أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. ئۇنىڭدىن كېيىن، شۇنىڭ بىلەن ئالدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن بىر مۇنچە سۆزلەرنىچۇ ئالدى، تەلەققى قىلىپچۇ ئالدى. ۋە ئۇنىڭغا تۆۋە ئاتا قىلدى. يەنى فتاب عليه. يەنى ئاللا تائالا شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تۆۋىسىنىچۇ قوبۇل قىلدى. جەزمەن ئۇ ئاللا تۆۋىسىنى بەك قوبۇل قىلغۇچى زاتتۇر ھەم رەھىم دىلچۇ زاتتۇر. دېدۇق بىز، مانا چۈشۈڭلار سىلەر جەننەتتىن، ھەممەڭلار بولغان ھالەتتە چۈشۈڭلار دېدۇق. ئەگەر كەلسە، مەن تەرەپتىن بىر ھۇدا، بىر ھىدايەت تاپقۇچى بولغان بىر نەرسە كېپتۇ. كەلگەندىن كېيىن كىمكى مېنىڭكى ئاشۇ كەلگەن ھۇدايىمغا، يەنى ھىدايەتكە ئەگەشكەن بولسا، مەن ئۇلارغا ھېچقانداق بىر قورقۇنچ ۋە غەم ئەندىشىچۇ يوق. ۋە كاپىر بولغان ۋە بىزنىڭكى ئايەتلىرىمىزگە تەكزىپ قىلغان مۇشۇ كىشىلەرگە كەلسەك، ئۇلار بولسا دوزاخنىڭكى ئىگىلىرىدۇر. ئۇلار بولسا دوزاختا مەڭگۈ قالغۇچىدۇر. ھەي بەنى ئىسرائىل! ھەي ئىسرائىلنىڭكى، يەنى يەقۇبنىڭكى بالىلىرى! سىلەر ئەسلەڭلار سىلەر، مەن سىلىگە بەرگەن نېمەتنىچۇ ئەسلەڭلار دەيدۇ. ۋە ۋاپا قىلىڭلار سىلەر مېنىڭكى ئەھدەمگە. ۋاپا قىلساڭلار، مەنمۇ سىلىنىڭكى ئەھدەڭلىگە ۋاپاچۇ قىلىمەن. وإياي فارهبون. ۋە مەندىنلا نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. ۋە ئىمان كەلتۈرۈڭلار سىلەر. ئانداق بىر نەرسىكى مەن ئۇ نەرسىنى چۈشۈردۈم. چۈشۈرگەن نەرسە كېرەكنىڭكى ئۆزى بولغان قۇرئانى كەرىمگە نېمە قىلىڭلار؟ ئىمان ئېيتىڭلار. مەن ئۇ نەرسە تەستىق قىلغان ھالەتتە، ئانداق بىر نېمەسىگە سىلەر بىلەن بىللە بولغان نەرسىنى تەستىقچۇ قىلغان ھالەتتە بولغان نەرسە ئىدى. ۋە بولماڭلار سىلەر، دەسلەپكى كاپىرچۇ بولماڭلار، بىرىنچى قېتىم كاپىرچۇ بولماڭلار. ۋە سېتىۋالماڭلار سىلەر، مېنىڭ ئايەتلىرىمنىڭكى باراۋىرىگە كىچىككىنە بىر پۇلنىچۇ سېتىۋالماڭلار. ۋە جەزمەن مەندىنچۇ تەقۋا، مەندىنچۇ قورقۇڭلار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئاللا تائالا. ئەمدى بىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تارىخى، يەنى قىسسىنىڭ ئۈستىدە كېتىپ بارتۇق. مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا مانا قالغان مەخلۇقاتلارغا ئوخشاش مۇنداق كۇن دېسە بولىدىغان ئۇنداق قىلماستىن، مانا ئۇ زاتنىڭكى ئۆزىنى يارىتىشتىن بۇرۇن بىر مۇنچە ئەھۋاللارچۇ يۈزچۇ بەرگەن. يۈز بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان سىلىنىڭكى بوۋاڭنىڭ ئۆزىنى ئاللا تائالا، يەنى ئۇ بوۋاڭغا، يەنى داداڭنىڭ ئۆزىگە مۇشۇنداق ئىنئام قىلىپ، يوق يەردىن مۇشۇنداق بار قىلدۇق. ۋە شۇ بار قىلغاننىڭ ئۆزى سىلىنىچۇ، سىلىنىمۇچۇ شۇ ئىنئام قىلىپ، ھازىر دۇنيادا ياشىتىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر قانداق قىلىڭلار، قانداق قىلىپ كاپىر بولىسىلەر؟ ۋە ماڭا ئىبادەت قىلماي كىمگە ئىبادەت قىلىسىلەر؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئەنە ئوتتۇرىدا بىر قانچە ئىشلارچۇ يۈز بەردى. يۈز بەرگەندىن كېيىن شەيتان ئۇ يەردە ئازدۇردى. ئازدۇرغاندىن كېيىن ئۇ يەردىن قوغلاندى. يەنى ئادەم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن باشقا ھاۋا ئانىمىزنىڭكى ئۆزى ئۇ يەردىن نېمە قىلدى؟ قوغلاندى جەننەتتىن. قوغلانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام دەرھال بۇنى بىلىپ، قانداق قىلدى ئاللا، نېمىگە؟ ئادەم ئەلەيھىسسالام ئاللاغا تۆۋىچۇ قىلدى. تۆۋە قىلىش مۇنداق بولدى. مانا تەلەققى قىلدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئالدى ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن بىر مۇنچە سۆزلەرنىچۇ ئالدى. ئەمدى تەلەققە يا تەلەققا دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لەقىيە يەلقا دېگەن گەپ، لىقا دېگەن گەپ نېمە قىلدى؟ ئۇچقاشتى دېگەن گەپ بولدى. ئۇچقاشتى، يەنى ئۇ ئادەم بىلەن بىر يەردە نېمە قىلدى؟ ئۇچقىشىپ قالدى دېگەن گەپ. تەلەققا، يەتەلەققا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر يەردە ئۇچقۇچ بىلەن قارشىلىۋالدى دېگەن گەپ. قارشىلىۋالدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ بۇ يەردىكى؟ يەنى ئالدى. يەنى ئۇنى تەلەققى قىلىپ، يەنى قارشىلاپ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بولغاندىكىن، ۋاي ئوبدان نەرسە ئىكەن دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى ئالدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن كەلگەن بىر قانچە نېمىلەر بار، سۆزلەر بار. يەنى كەلىماتىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ كەلىماتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. ئەمما كەلىماتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، مانا نەھۋى ۋە سەرپ ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە بىر نېمە ئۇ؟ بىر ئېغىز سۆز. يەنى سۆزلۈك. بۇنى نېمە دەيدۇ؟ كەلىماتۇن دەيدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كەلىماتۇن ئۆزىنى كالامنىڭكى ئورنىدا نېمە قىلىدىغان گەپ، ئۇنىچۇ ئىشلىتىدىغان گەپ. ئىشلەتكەندىن كېيىن بۇ يەردىكى كەلىماتۇننىڭكى مەنىسى كالام. يەنى بىر قانچە سۆزنى، بىر قانچە جۈملىدىن ئىبارەت بولغان كالامدىن تەركىب تاپقان بىر قانچە سۆزنى نېمە قىلدى؟ ئاللا تائالا تەرەپتىن بۇنى قارشىلاپچۇ ئالدى. يەنى قارشىلاپ ئالدى دېگەن گەپ، يەنى قانداق ئالدى دەيدۇ. دېسە، بۇ يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ دەيدىكى، ئەلھەمەھۇ ئىيياھا دەيدۇ. يەنى ئاللا تائالا شۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ كەلىمىلەرنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئىلھام قىلدى. يەنى ئىلھام قىلدى دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭكى قەلبىگىچۇ سالدى. سالغاندىن كېيىن، يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇئا، يەنى تۆۋە قىلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيدىغان بۇ نېمىنىمۇ، دۇئانىمۇ ئۇقمايدىكەن. بۇنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا رەھمەت قىلىپ، يەنە ئۇنىڭغا ئىلھام قىلىپ، ئۇنى كۆڭلىگە چۈشۈرۈپ، ئۇنىچۇ مۇشتاق دۇئا قىلساڭچۇ بولىدۇ دېگۈزۈپ، شۇنىڭ ئاغزىدا بۇنى چىقىرىپ، مۇشتاق نېمە قىلدى ئادەم ئەلەيھىسسالام بۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ كەلىمە قاۋۇ. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ دېگەن ئۇ ئاللا ئىلھام قىلغان ئۇ كەلىمە قاۋۇ دېسە، مانا سۈرە ئەئرافتىكى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دېگەن مانا مۇشۇ سۆزچۇ ئىدى. ھەي بىزنىڭ پەرۋەردىگارىمىز، بىز ئۆزىمىزگە نېمە قىلدۇق؟ زۇلۇمچۇ قىلدۇق. سىلىنىڭكى ئەمرىڭگە مانا يېقىنلاشما دېسە، بىز ئۇنىچۇ يەپچۇ سالدۇق. ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا. ئەگەر بىزگە مەغپىرەت قىلمىساڭ ۋە رەھىم قىلمىساڭ، لنكونن من الخاسرين. جەزمەن بىز زىيان تارتقۇچى، دۇنيا ئاخىرەتتە زىيان تارتقۇچى بولۇپ قالىمىز. دېگەن نېمە ئۇ؟ سۆزچۇ مۇشۇ. مانا مۇشۇ سۆز ئىكەنلىكىدە مانا مۇپەسسىر ئالىملارنىڭكى جىقى مانا مۇشۇ نېمە قىلدى ئۇنى دەيدۇ. ئۇنى نېمە قىلدى ئۇنى شۇ دەيدۇ. يەنى ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان ئۇنى تەلەققى قىلىپ، يەنى ئىلھام قىلىپچۇ، مۇشتاقچۇ قىلغانتى دەپ، مانا مۇشتاق نېمە قىلدى ئۇنىڭغا مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى، ما يەردە ئەمدى، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىز نېمە قىلدۇق؟ بىز بۇ ئادەم ئەلەيھىسسالامغا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بىز نېمىكى ئىلھام قىلىپ، ئۇنىڭ ئۈچۈن بەركەتسەك، ئىبراھىم نېمە، ئادەم ئەلەيھىسسالام مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دۇئانىچۇ قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئۇنداق قىلغان بولغاندىكىن، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇ دۇئانى قىلدى دېسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆتكەزگەن ھەر ئىككىلىسى ئادەم بىلەن ھاۋۋا ئانىمىزنىڭ ھەر ئىككىلىسى نېمە قىلغان؟ ئۇ گۇناھنىچۇ ئۆتكەزگەن. ئۆتكەزگەندىن كېيىن ئۇ چاغدا ئاللا تائالا نېمە قىلدى؟ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆز تەرىپىدىن بىر نەچچە كەلىمىدىكى، يەنى شۇ دۇئانىڭ ئۆزىنى ئىلھام قىلدى دېگەن گەپ، ھاۋۋا ئانىمىزچۇ. ھاۋۋا ئانىمىزنىڭ ئۆزى ئۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دېمەيدۇ دېسە، چۈنكى بۇ يەردە قۇرئاندا كۆپ يەرنىڭ ئۆزىدە بۇ خىتابنىڭكى ئۆزى ئەرلەرگىچۇ، ئەرنىڭ ئىسمىنىچۇ ئەرلەرگە قارىتىپ دېيىلىدۇ. لېكىن ئەرلەرنىڭكى قاراتقاننىڭ ئۆزىدىمۇ بۇ يەردە ئاياللارنىڭ ئۆزىنىچۇ بۇ يەردە نېمە قىلغان بار، ئۆز ئىچىگە ئالىدىغان بار. ئەگەر ئاياللارغا ئايرىم بىر ھۆكۈم ئەرلەرگە ئوخشىمايدىغان يەر بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغدا ئاياللارنىڭ ئىسمىنى ئايرىم دەپ ئۇنى خىتاب قىلىپ، توۋلاپ، نىدا قىلىپچۇ ئاللا تائالا ئۇنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ قائىدىگە ئاساسەن، بۇ قائىدىگە ئاساسەن، بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا ئۆز تەرەپتىن بولغان بىر كەلىمىنى نېمە قىلدى؟ تەلەققى قىلدى، ئۇنىچۇ ئىلھام قىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ھاۋا ئانىمىزمۇچۇ بۇنى قىلدى. بۇ قىلغاندىن كېيىن ھەر ئىككىلىسى بۇ دۇئانى ئوقۇپ، شۇڭا تۆۋە نېمە قىلدى؟ ئۇنى قىلدى دەيمىز. ئەمدى يەنە بەزى چۈشەنچىگە ئاساسەن خاتا بىر نېمە بار. مانا خاتا نېمىنى قاۋۇلسا، ئاياللارنى كەمسىتىش، ئاياللارنى مۇشۇنداق خارلاشتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ نەرسىنى ئالدىغا چىقىرىش ئۈچۈن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئازدۇرغان كىشىنىڭكى ئۆزى ھاۋۋاتى. ئاشۇ ھاۋۋا بولمىغان بولسا، ئايال بولغاندىكىن ئۇنى شەيتان ياكى ھېلىقى نېمىنىڭكى ئۆزى بۇ ئاياللارنى ئاشۇنداق نېمە قىلىپ، ئۇنى ئازدۇرۇپ، ئاندىن كېيىن ئايالنىڭ ئۆزى بۇ ئادەم ئەلەيھىسسالام ئېرىگە بۇ گەپنى دەپ شۇنداق قىلغانتى. گۇناھنىڭكى نېمىسى شۇ ئاياللار بولغانتى، ئاياللارنىڭ ئەسلى تەبىئىتى مۇشۇنداق نېمە ئۇ؟ شۇم دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ خاتا كۆز قاراش شۇ بار. بۇ خاتا كۆز قاراشنىڭ ئۆزى بۇ قۇرئانى كەرىمدە دەۋاتقان بۇ ئايەتنىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ زىت. نېمىشقا؟ بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە ئاشتاق ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن ئاشتاق ياراتقان بولسىمۇ، ھاۋا ئانىمىزنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ شۇ سول قولىدىن ئاشتاق ياراتقان بولسىمۇ، قانداقكى ئاللا تائالا توپىدىن ۋە تۇپراقتىن يارىتىشقا نېمىتى؟ قادىرتى. قادىر بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى جانلىق بولغاندىكىن بۇنىڭدىن يارىتىشقا نېمە؟ بۇنىڭغىچۇ قادىر. قانداقكى ئاللا تائالا مانا بۇ ئىنساننىڭ ئۆزىنى ئاتىسىز ۋە ئاپىسىز ئاشتاق لايدىن ياراتقان ئاشتاق كۈچ يەتكەندەك، مانا جانلىق ھالەتتە تۇرۇپمۇ ئۇنى نېمە قىلالايدۇ؟ ئۇنى خېمىتىرىش ئورنىدا قىلىپ ئۇنى يارىتىشقا كۈچ يېتىدۇ. شۇنىڭدەك مانا بىر ئادەمنىڭ ئۆزىنى قانداقكى ئاتىسىز يارىتىشقا نېمە قىلىدۇ؟ ئەنە كۈچى يېتىدۇ. مانا قانداق نېمە؟ ئىسا ئەلەيھىسسالام. ئىسا ئەلەيھىسسالام ئاتىسى يوق، ئەمما نېمىسى بار؟ ئاپىسى بار. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى ھەر قانداق ئىشقا نېمە قۇدرىتى يېتىدۇ، كۈچى يېتىدۇ دېگەن گەپنىڭ نېمىسى بار؟ بۇ سىمۋول بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئۆتكەزگەن بۇ گۇناھنىڭ نېمىسى ھەر ئىككىلىسى ئوخشاش. ئەمدى ئەر بولغانلارغا ئېتىبارەن سەل ئۇ نېمە بولسىمۇ، لېكىن ھەر ئىككىلىسى دېدى. ئۇ چاغدا ئاللا تائالا مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېدى ئۇنى؟ فەئەزەللەھۇما دېدى. يەنى بۇ ئىككىسىنىڭ ئۆزىنى شەيتاننىڭ ئۆزى بۇنى تېيىلدۇرۇۋەتتى. يەنى گۇناھ ئىشنىڭ ئۆزىگە، بۇ گۇناھ قىلىشنىڭ ئۆزىگە شۇ سەۋەبچى، ئۇنى شۇ گۇناھ قىلىش ئىشىغا ئۈندىدى. شۇنى كىرگۈزۈپ قويدى دېگەندىكىن ھەر ئىككىلىسى ئوخشاشچۇ قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قىلدى دېگەن گەپ ئۇ چاغدا ھاۋا ئانىمىز مۇنداق قىلىپ ئانىچۇ ئەمەس. بۇنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا بولغان بىر گەپ سۆزنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ يەردىكى دۇئانىڭكى ئۆزىنى ئاللا تائالا تەرىپىدىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەلەققى قىلىپ ئالغان، يەنى ئىلھام قىلىش ئارقىلىق ئۇنى سۆزلىگەن سۆزنىڭكى ئۆزى سۈرە ئەراپتىكى ئا دۇئا، زىكىر ئا دۇئا بولغان بولسىمۇ، يەنە بەزى يەرنىڭكى ئۆزىدە تۆۋەنكى بۇ دۇئانىچۇ دەيدىكەن. مانا بۇ دۇئانى نېمە قىلىدىكەن؟ دەيدىكەن. سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىكە ۋە تەبارەكەسمۇكە ۋە تائالا جەددۇكە لا ئىلاھە ئىللا ئەنت زەلەمتۇ نەفسى فەغفىرلى فەئىننەھۇ لا يەغفىرۇز زۇنۇبە ئىللا ئەنتە دېگەن، مانا مۇشۇ دۇئا شۇتى دېگەن مۇشۇنداق نېمە باركەن، كۆز قاراشلارچۇ باركەن. ئەمدى بىز يۇقىرىدا دېدۇق، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇ چاغدا زۇلۇم قىلىپ مۇشۇنداق قىلىپ قالدۇق، يەنى خاتا ئىش قىلىپ قالدۇق دېگەننىڭ ئۆزىدىن ھەرگىز بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە، يەنى دىنىي تەرەپتىن مۇنداق چۈشىنىپ كېلىۋاتقان يا گۇناھى كەبىرە يا گۇناھ دەيدىغان بىر نەرسە ئىش قىلىپ قالماقلىق. ئەمما بۇ يەردىكى بىز نېمە دەيمىز؟ چۈنكى تۈنۈگۈن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا پەيغەمبەردىن ئىبارەت بولغان مەرتىۋىسى ئاللاغا ئەڭ يېقىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى، نورمال بىر ئادەمنىڭ ئۆزى مۇستەھەپ بولغان ئىشنىڭ ئۆزىنى قىلالمىغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى نىسبەتەن ئەڭ نېمە بولغان بولىدۇ؟ چوڭ گۇناھ بىر ئىشنى چوق قىلىپ قالغاندەك شۇ بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئادەم ئەلەيھىسسالام ئۆتكەزگەن نەرسە مۇشۇ بولۇپ، چۈنكى پەيغەمبەرلەرنىڭكى ھەر قانداق ۋاقتىدا مەيلى ئىلگەركى كېيىنكى بولسۇن، ھەممىسى ھەر قانداق گۇناھنىڭكى ئۆزىنىڭكى قىلىشىدىن، ئۇنداق قىلىشىنى نېمە دەيمىز ئۇنى؟ مەسۇم شۇ دەيمىز. مانا بۇ ئېتىبار بىلەن شۇنى شۇ دەيمىز. شۇنداق بولغاندىكىن، شۇنداق ئۆزىنىڭكى مەرتىۋىسى، ئۆزىنىڭكى ئىناۋىتى ۋە ئۆزىنىڭكى ماكانىغا لايىق بولمىغان ئاشۇنداق بىر شەيئىنى قىلىپ قالدىكى، ئۇ قاۋۇ، ئاللا ماڭا يېقىنلاشماڭلار دېسە، قانداق بولدى ئەمدى بۇ؟ ئەسلى يېقىنلاشماسلىق كېرەكتى. ئۇنى ئاشتاقچۇ قىلىپ قالدى، بۇ چوڭ بىر نېمە ئەمەس دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. ئەمدى بۇنىڭكى يەنە بىرسى، ئاندىكى بۇ بىر ئاللا تائالانىڭكى قەدىرىنىڭكى نېمىسى، تەقدىرىنىڭكى سىرى دەپ نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىزچۇ كېرەك. بۇنداق نەرسە نېمە ئۈچۈن؟ مانا بۇنداق ئادەم ئەلەيھىسسالام بۇ پەيغەمبەر تۇرۇپ بۇ ئىشنى قىلىدۇ، بۇنداق گۇناھ ئىشنى قىلىدۇ، نېمە ئۈچۈن بۇنداق قىلدى، ئاللا نېمە ئۈچۈن تەقدىر قىلدى دەپ، بۇنداق بىر ئىچكى تەرەپتىن بۇنداق سۈرۈشتە قىلىشنىڭ ئۆزى، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ قەدەرنىڭكى يەنە بىرسى بار. ئۇ قەدەرنىڭ نېمىسى، ئىنسان ئۆزى نېمىش، قانداق ۋاقىتتا ئۆلۈپ قالمايدۇ، ئۇنى بىلمەيدۇ. ئاللا ئۆزىلا بىلىدۇ. مۇشۇنداق بىر نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ قەدەر بولىدۇ. ئۇ چاغدا ئىنساننىڭكى ئۇ قەدەرنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇنىچۇ ئۇقمايدۇ. يەنە بىر قەدەر بار. ئۇ قەدەرنىڭ ئۆزى ئاللا تائالا ھەممىنى ياراتقاندەك، بۇنىڭ ئىچىدە ما ياخشى، ئا نېمە ئەسكى دېگەن ئەقىلنى، تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلىدۇ. بۇنى قىلىدۇ، بىلىپ، ئۇنى تاللاپ، ئۇنى قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن جازا ياكى مۇكاپات ئۇنىڭ ئىختىيار بولغاندىكى تاللاش بۇنىڭ ئۈچۈن بولىدۇ. ئەمما ئۇنىڭكى يەنە بىر ياراتقان نەرسە بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ تۇرغان ئۆزى شەيتاننى يوقىتىپلا، ھەممىنى شۇ ياخشى ئىش قىلىپ ئادەمنىڭ ئۆزىنى، ھەممىسى تەقۋا، مۇتتەقى قىلىپ، ئۇنداق بىر-بىرسى ئۆلتۈرگەن نەرسىنىڭ كېيىن، ئۇنى ئاللا ھەممە قادىر بولغاندىكىن ئۇنى ئىنساننىڭ ۋۇجۇدىدىن چىقىرىۋېتىپ، پۈتكۈل كائىناتنىڭ ئۆزى ھەممىسى ياخشى بولىدىغان مۇشۇنداق قىلسا بولمامدۇ؟ نېمە ئۈچۈن بىرسىنى ئانداق، يەنە بىرسىنى مانداق، يەنە ئانداق، مۇنداقچۇ قىلىدۇ، نېمە ئۈچۈن سىنايدۇ؟ دېگەن بۇ مەسىلە كەلگەن ۋاقتىدا بۇ بىر سىر بولۇپ، بۇنى ھېچقانداق بىر مەۋجۇداتنىڭ ئىچىدىن چىققان بىر مەخلۇقاتنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ، بۇنى بىلمەيدۇ. بۇنى بىلمەي پەقەت ئاللا تائالاغا ئۆزىگە نېمە قىلىمىز، بۇنى تاپشۇرىمىزكى، بۇنى پەقەت ئۆزىدىن باشقا ھېچقانداق بىر مەخلۇقات بىلمەيدىغان بىر سىر. نېمە قىلىمىز ئۇ سىر؟ مانا شۇنىڭ قاتارىدىن بۇ ئىشمۇچۇ، شۇنىڭچۇ ئۆزىنىڭ قاتارىدىن. دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا مۇشۇنىچۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە پەقەت، ئەمدى بۇ ھېكايىنىڭكى قىسسىنىڭ ئۆزىنى دېيىشى. ئاللا تائالا مۇشۇ ئىنسانىيەتكە مۇشۇنداق، مۇشۇنداق نېمە قىلغان، ئىنئام قىلغان. ھەم مۇشۇنداق بىر ئۆزىگە لايىق بولمىغان خاتا بىر ئىشنى قىلىپ قالغان. قىلىپ قالغان ۋاقتىدا ئاپىرىپ، ئەسلى قائىدە بويىچە قانداق قىلىپتۇ ئۇنى؟ يوق قىلىپ، ھالاك قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىتتى ئۇنىمىغاندىن كېيىن. بۇنداقمۇ قىلماي، ئاللا يەنە ئۆزى تەرىپىدىن بولغان ئىلھام، مۇشۇنداق گەپلەرنى چۈشۈرۈش ئارقىلىق تۆۋىنى ئۇنى قىلغۇزۇپ، تۆۋىنى قوبۇل قىلىپچۇ، مۇشۇنداقچۇ قىلغان. مانا مۇشۇنداق ئىنئام قىلغان تۇرغان بولغاندىن كېيىن، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكى ئۆزىگە ئىشىنىپ، ئۇنىڭغا ئىبادەت قىلىپ، نېمىسى ماقۇل دەپ، ئۇنداق قىلماسلىقى قانداق قىلىپ، بۇ نېمە بولىدۇ، بۇ توغرا بولىدۇ؟ قانداق قىلىپ سىلەر كاپىر بولىسىز سىلەر؟ دېگەن نېمە بولىدۇ، بۇ يەردە گەپچۇ بولىدۇ. ئەمدى، وفي قراءة بنصب آدم ورفع كلمات دەپتۇ. ئەمدى مەشھۇر قىرائەتنىڭ ئۆزى، فتلقى آدم من ربه كلمات دېگەندىكىن، ئۇ چاغدا ئادەمنىڭ ئۆزى پائىل، شۇڭا پەش ئوقۇلىدۇ. مانا، كەلىماتىن دېگەن نېمە ئۇ؟ مەپئۇل. مەپئۇل بولغاندىكىن مۇئەننەس، جەمئىي مۇئەننەس سالىم نېمە بولىدۇ يەنە؟ شۇ ھېلىقى نەسب ئوقۇلغان يەردە زىرچۇ ئوقۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن كەلىماتىن نېمە ئۇ؟ مەپئۇل. يەنى بىز ھازىر ئوقۇغان قىرائەتتەك. يەنە بىر قىرائەتتە ئادەمنىڭكى ئۆزى نەسبى ۋە كەلىماتنىڭ ئۆزى پەشتۇر دەيدۇ. نېمە دەپ؟ فتلقى آدم من ربه كلمات دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى تەلەققى قىلىپ، مانا نېمە قىلدى؟ ئۇچقاچتى ئادەمگە ئۆزىنىڭكى پەرۋەردىگارى تەرەپتىن بىر نەچچە كەلىمىلەرچە ئۇچقاچتى. يەنى نېمە قىلىپ تەلەققى قىلىپ ئۇنىڭغا ئۇچقۇشۇپ، ئۇنىچۇ ئالدى. ئۇنداق بولغاندىكىن ئۇچقاچتى بولغاندىكىن ئۇچقاچقىغا ئاساسەن ئاللا تائالا ئىلھام قىلىپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى؟ چۈشۈردى. چۈشۈرگەندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئادەمگە نېمە قىلدى ئۇ؟ چۈشتى. ئادەمگە ئۇچقاچتى، ئادەمگە. ئادەم ئۇچقاچقاندىن بۇنى قوبۇل قىلدى، بۇنى ئوقۇدى. شۇنىڭ بىلەن ئاللا بۇ ئىككىيلەننىڭكى دۇئا نېمىسى، تۆۋىسى قوبۇلچۇ قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى كەلدى دېگەن گەپ ئەمدى ئۇچاڭىزدا. يەنى كەلدى ئادەمگە ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن نېمە؟ بىر نەچچە كەلىمىلەرچۇ كەلدى. ئىلھام قىلىش ئارقىلىقچۇ كەلدى. دېگەن نېمە ئۇ؟ گەپ. بۇ كەلىمە نېمە دەيدۇ؟ بۇ كەلىمىنى ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين دېگەن، مانا مۇشۇ ئايەت شۇ، شۇ دەپ ئىمام سۇيۇتى قاتارلىق مۇپەسسىر ئالىملار بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى تەرجىھ قىلىدۇ. يەنە بەزەنلەر بىز ھازىر ئوقۇغان، ئەنە، سۇبھانەكەللاھۇممە دېگەن، ئاشۇ نېمە قىلغان، سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك لا إله إلا أنت ظلمت نفسي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت دېگەن مۇشۇنچۇ نېمە قىلدى دەيدۇ، ئوقۇدى دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭغا دەيدۇ ئەمدى. ئەمدى فتاب عليه. يەنى ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ فدعا بها دەيدۇ. مانا ئۇ ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن مۇشۇنداق بىر مۇنچە كەلىمە ئىلھام قىلىنىپچۇ كەلدى. بۇنى ئادەم ئەلەيھىسسالام قوبۇل قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ كەلىمە بىلەن دۇئاچۇ قىلدى. ئاللاغا دۇئا قىلىپ، ۋاي ئۇقماي مۇشۇنداق قىلىپ قاپتۇق، بىزنىڭ دۇئايىمىزنى، مانا ئەپۇ قىلسا تۆۋىمىزنى دەپ مۇشۇنداقچۇ قىلدى، دۇئاچۇ قىلدى دەيدۇ ئەمدى. فتاب عليه. يەنى قبل توبته. تاب عليه دېگەن گەپ، يەنى قوبۇل قىلدى، ئۇ ئاللا ئۇ ئادەمنىڭ تۆۋىسىنى قوبۇل قىلدى. يەنى فتاب عليه دېگەن گەپ، قوبۇل قىلدى، ئاللا تائالا ئۇ كىشىنىڭكى، يەنى ئادەمنىڭكى تۆۋىسىنى قوبۇل قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تابە دېگەن نېمە دېگەن گەپ؟ تابە يەتۇبۇ تەۋبەتەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزىدە قايتتى دېگەن مەنىدە. رەجە. رەجە يەرجۇ رەجئەن، راجىئۇن مەرجۇئۇن دېگەنلىدەك مۇشۇ مەنى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن يەنى تۆۋە قىلدى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئادەم ئۆزى مۇشۇ قىلىپ قالغان خاتا ئىشنىڭ ئۆزىدىن بۇ ئادەم يېنىپ، ئاللا تائالا تەرەپكە قايتىپ، ئاللانىڭ دېگىنى بويىچە ئۇ ئىشنى بۇنىڭدىن كېيىن قىلماي، ياخشى ئىشنى قىلىپ، ئۇنىڭ پۇشايمان قىلىپچۇ مۇشۇنداق قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئىشلىتىشى ئىككى. بىرسى تابە، يەنى تابە مىن ئەبد ياكى تابە ئەلەيھى دەيدۇ. ئۇ چاغدا بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى ئاللا تائالا ئۇ ئادەمگە تۆۋىچۇ ئاتا قىلدى. تۆۋە ئاتا قىلغاندىن كېيىن، يەنى تۆۋە ئاتا قىلدى، يەنى تۆۋىچۇ ئاتا قىلدى. تۆۋە قىلغاندىن كېيىن، تۆۋىنى ئاتا قىلغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ تۆۋىنىچۇ قىلدى دېگەنچۇ بولىدۇ. تۆۋىنى ئاتا قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، ئاللا تائالا بۇ ئادەمنىڭ تۆۋىسىنىچۇ قوبۇل قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. ئەگەر ئۇنداق كەلمىسە، ئۇ چاغدا تابەل ئەبدۇ دەپ كەلسە، مىن زۇنۇبىھى مۇنداق دەپ كەلسە، ئۇ چاغدا بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى نېمە؟ تۆۋە قىلدى. يەنى ئۇ ئادەم ياندى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. يەنى ئەسلى تابە ئەلەي، تابەللاھۇ ئەلەيكە، يەنى ئاللا تائالا ساڭا تۆۋە ئاتا قىلسۇن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە قوبۇل قىلدى ئۇنىڭكى تۆۋىسى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە تۆۋە ئاتا قىلىپ، ئىلھام قىلىپ، مۇشۇنداق ئىمكان يارىتىپ بېرىپ قالغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دېگەندىكىن، ئاللا نېمە قىلدى ئۇنى؟ ئۇنىڭ تۆۋىسىنى قوبۇل قىلدى دېگەن نېمە لازىم مەنىسىنى ئېيتىۋاتىدۇ ئەمدى. يەنى ئاللا تائالا ئۇ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تۆۋىنى شۇ ئاتا قىلدى. تۆۋىنى ئاتا قىلغاندىن كېيىن، يەنى مانا بەردىم، مۇشۇنداق قىل دېگەندىن كېيىن مەن ئۇنى شۇ قوبۇل قىلىمەن دېگەن گەپ. بۇ لازىم مەنىدە كېلىدۇ. شۇڭا نېمە دېدى بۇ يەردە ئەمدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، قەبىلە تەۋبەتەھۇ. ئۇ ئادەمنىڭكى تۆۋىسىنى قوبۇل قىلدى. نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، ئىننەھۇ ھۇۋەت-تەۋۋابۇر رەھىم. جەزمەن ئۇ ئاللا پەقەت تۆۋىنى قوبۇل قىلغۇچى زات، پەقەت ئۇ زات. نېمە ئۇ؟ تۆۋىنى قىلغان نېمىدۇر؟ زاتتۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ئاشۇنداق بەندىنىڭ ئۆزى خاتا ئۆتكۈزۈپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زاتنىڭ ئۆزى ئۇ تۆۋىنى قوبۇل قىلىدىغان نېمىسى بار؟ مۇشۇنداق بىر خۇسۇسىيىتى، ئالاھىدىلىك سۈپەتلىرىچۇ بار. مانا مۇشۇ سۈپەتنى ئىزھار قىلىش ئۈچۈن، مانا ئادەم ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوخشىمىش، مۇشۇنداق لايىق بولمىغان بىر ئىشنى قىلىپ قالغاندىكىن، ئاللا ئۇنىڭكى مانا تەۋۋاب دېگەن سۈپىتىنى ئۆزىنى ئىزھار قىلىش ئۈچۈن، مانا ئۇنىڭكى گۇناھىنى نېمە قىلدى؟ ئۇ چاغدا ئەپۇ قىلىپ، تۆۋىسىنى قوبۇل قىلىپ، ئۇنىڭدىكى ھېچقانداق بىر نەرسە بولمىدى دەپ مۇشۇنداقچۇ قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. يەنى جەزمەن ئۇ ئاللا تائالا تۆۋىسىنى بەك قوبۇل قىلغۇچىدۇر، ئۆزىنىڭكى تۆۋىنى بەك ئاتا قىلغۇچىدۇر، ياكى كىمگە؟ ئۆزىنىڭ بەندىلىرىگە. ئۆزىنىڭكى بەندىلىرىگە تۆۋىنى بەك ئاتا قىلىدۇ دېگەن گەپ، بېرىدۇ دېگەن گەپ بولغاندىكىن، يەنى نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى بەندىلىرىدىن تۆۋىنى بەك نېمە قىلىدۇ؟ ئاتا، تۆۋىنى قوبۇل قىلىدۇ. ئۇنى نېمىسى يانسا، ياق، سەن ئۇنى ئىككىنچى مەن قىلمايمەن دېمەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. مانا شۇ قاتاردىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە ئاشۇ دۇئانى ئوقۇپ، ئوقۇغاندىن كېيىن ئۇ ھەر ئىككىلىسى، ھاۋا ئانىمىز بىلەن ھەر ئىككىلىسىنىڭكى ئۆزى ئاشۇ دۇئانى ئوقۇغاندىن كېيىن ئاللا تائالا بۇلارنىڭكى تۆۋىسىنى قوبۇل قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ئۆتكۈزۈپ قالغان گۇناھىنىڭ ھەممىنىچۇ يوقچۇ قىلدى. بۇنىڭكى مانا مەنىسى شۇ. مانا تابە دېگەن لۇغەت. ئەمما شەرئىي مەنىسى شۇ. شەرئىيدە تۆۋە قىلدى دېگەن گەپ، يەنى بىر ئادەم ئۇنىڭكى خاتالىقىنى ئۇقۇپ، ئۇ ئادەم شۇنداق ۋەدە قىلىدىكەن، ھەرگىز مەن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئىككىنچى قىلمايمەن. بۇنىڭ ئورنىغا رەسمىي ياخشى ئىشچۇ قىلىمەن. قىلىپ ھەرگىز بۇنى ئىككىنچى بىر ئادەمگە دېيىش ۋە نېمە قىلىشتا نەپرەت يۈزىسىدىن، مەن ئۇ ئادەمنى بۇنداق بىر ئىشنى قىلماسلىققا مەن نەسىھەت قىلىمەن، دەپ ئۇ ئادەم رەسمىي قەلبىدە، نىيىتىدە رەسمىي كەسكىنچۇ مۇشتاقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ ئەگەر ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدا گۇناھ بولغان بولسا، ئۇ چاغدا مانا نېمە قىپتۇ، ئىسلام دۆلەت بولغان بولسىمۇ، ئۇ چاغدا ئۇقماپتۇ، ھېچقانداق بىر ئادەم ئۇقماپتۇ. ئەمما ئاشۇنداق مانا چوڭ بىر گۇناھنى ئۆتكۈزۈپ قويۇپتۇ. ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغدا دەپ، ئۇ چاغدا ھاكىمىيەت بويىچە ئۇنداق قىلسىغۇ، ئۇنىڭدا رەسمىي تۆۋە قىلىش بىلەن بىرلىكتە ئاپئاق بولىدۇ. لېكىن ئۇنداق قىلماي، ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ مۇشۇنداق بىر گۇناھنى ئىشلەپ قېپتۇ، ئەمما ئۇنىچۇ دېمەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا ئاللا بۇ ئادەمنىڭ گۇناھىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا مانا قوبۇل قىلىپ، ئۇ ئادەم رەسمىي كۆڭلىدە رەسمىي قىلمايمەن دېيىشى كېرەك. كۆڭلىدە رەسمىي ئىرادە بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئورنىغا قەتئىي ئىككىنچى بۇ گۇناھقا مەن قايتىش ھەرگىز قىلمايمەن. ئىككىنچى قېتىم بۇ گۇناھ قەتئىي قىلسام بۇ بولمايدۇ، دەيدۇ. ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن ياخشى بىر ئىشنى قىلىمەن. قىلىپ قويغان ئىشنىڭ ئۆزىنى ئىككىنچى قىلماي، ئۇنىڭ ئورنىغا ياخشى ئىشنى قىلىمەن. ياكى ياخشى ئىشنى قىلماي تارتىپ قالغان بولسا، مەسىلەن، ناماز ئوقۇيالمىدى. مانا بۇنى ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن ئىككىنچى نېمە، ئۇنىڭ ئورنىغا يەنە ئاشۇنداق قازاسىنى ۋە ھاكازا ياخشى ئىبادەتنى قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ بەندە بىلەن ئاللانىڭكى ئوتتۇرىسىدىكى گۇناھنىڭكى تۆۋە قىلىشنىڭكى شەكلىچۇ بولىدۇ. ئەگەر بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئاشۇنداق بىر ھەق مەسىلىسى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ھەقنىڭ ئۆزىنى رەسمىي تۆۋە قىلغان بولسا بۇ ئادەم، ئاشۇ ھەقنىڭكى ئۆزىنى جەزمەن ئىگىسىگىچۇ قايتۇرۇشچۇ كېرەك. مەسىلەن، ئۇ نەرسە يالغان قىلىپ ئېلىۋەپتىكەن، ئالداپ ئېلىۋەپتىكەن، قويۇپ ئېلىۋەپتىكەن، ئوغرىلاپ ئېپتىكەن، مەسىلەن. ياكى قورقۇتۇپ ئېپتىكەن، يا بۇلاپ ئېپتىكەن. مانا مۇشۇ ھەممىسى جىنايەت. لېكىن بۇ ئادەمنى ھەم تۆۋە قىلماقچى ئىكەن. يا قىمار ئويناپ، يا قوشۇن تەشكىللەپ، ئاشۇنداق خەقنى بۇلاپ يۈرۈپ، ئاشۇنداق ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تۆۋە قىپتۇ ئەمدى. تۆۋە قىلغان بولسا، ئاغزىدا تەس پۇلنى ھەممىنى يىغىۋېلىپ، ئاخىرى بېرىپ، بايىۋېلىپ، ئاندىن كېيىن تۆۋە قىلدىم دەپ، ئۇنى ياخشى ئىشنى قىلىپ، خەقنى ئالداپ، ئۇنداق قىلسا بۇ تۆۋە ئەمەس. چۈنكى كىشىلەرنىڭكى ھەق-ھوقۇق مەسىلىسى ئۆز جايىغا نېمە قىلىسىز، قايتۇرىسىز. كىمدىن قانچىلىك ئالدىڭىز، كىمدىن قانچىلىك چوڭ ئوغرىلاپ ئالدىڭىز، ئالداپ ئالدىڭىز، يالغان گەپ قىلىپ ئالدىڭىز، ۋەدىڭىزنى تۇرماي ئالدىڭىز، ۋەدىدە تۇرماي تۇرۇپ، ئاچاڭىزدا بۇ ئادەم ئۇ خەقنىڭ پۇلىنى بەرمىسە، يا بار تۇرۇپ ئۇ ئادەم ئۇ پۇلنى بەرمىگەن بولسا، ئىمكانىيىتى بار. مانا مۇشۇنداق تۇرغان بولسا نېمە بولىدۇ ئۇ چاغىڭىزدا؟ بۇ ئادەم كىشىنىڭ ھەققىنى يېگەن بولىدۇ. چۈنكى ئۇ ئادەم ئا پۇلنى مەلۇم بىر مۇددەتكە ئۇ پۇلنى نېمە قىلغان، بەرگەن، رازى بولۇپ، ئىشلىتىۋالسام شۇنچە قىلسا مەيلى دەپ. ئەمما ۋەدە قىلىشقاندىن كېيىنكى ئۇ ئادەمنىڭكى رۇخسىتىسىز ئۇ ئادەمنىڭكى مۈلكىنى ئۇ ئادەمچۇ ئېلىۋالدى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىستە نېمە دەيدۇ؟ مانا باينىڭكى ئىمكانىيىتى بار تۇرغۇن، مەتلۇل غەنىيى زۇلمۇن. باي ئادەم، قول ئىلكىدە بار ئادەمنىڭ بار تۇرغۇن ئۇنى نېمە قىپتۇ؟ سوزۇپتۇ. دېگەن ۋاقتىدا شۇ بەرمەپتۇ. بەرمەي ئاشتاق قىلسا نېمە دەيدۇ ئۇنى؟ زۇلۇم دەيدۇ. زۇلۇم دېگەن نېمە دېگەن گەپ ئۇ؟ ھارام. يەنى ھارام نېمە دەيدۇ؟ ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، يا رىبا يا بىر ئىش قىلغان بولسا، جەزمەن ئۇ پۇلنى ئاشتاق ئاپ، ئاشتاق قىلغان بولسا، تۆۋە قىلغان بولسا، ئۇنى شۇ ئۆز جايىغىچۇ قايتۇرۇش كېرەك. كىم ئىگىسى بولغان بولسا، كىمدىن ئالداپ، مۇشۇنداق يالغان گەپ، ۋەدىسى تۇرماي، ئوغرىلاپ ئېلىۋالغان بولسا، بۇنى ئۆز جايىغا بولغان ئۇ ئادەمگە قايتۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن قولىدىن پۇل يوقاپ كەتسە مەيلى، تۆۋە دېگەن شۇنداق بولىدۇ. يوقاپ كەتسە ھەممىسى بېرىپ بولسىمۇ قىلىدىغان گەپ. ئاندىن كېيىن ياخشى ئادەم بولسا، ئاندىن كېيىن ئۇنى باشتىن باشلاپ، ئاندىن ئوبدان ئادەم بولۇپ ئىش ئىشلەپ، تىجارەت قىلىپ، توغرا بىر ئىشنى قىلىپ، مۇشۇنداق قىلغان گەپ. ئاندىن كېيىن تۆۋىسى شۇ مەقبۇل بولغان گەپ. بولمىسا، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي ئۇ يەنە خەقنىڭكى نېمىسى ئالداپ، مۇشۇنداق سوقۇپ، يالغان گەپ قىلىپ، مۇشۇنداق ھالال ھارامنى ئارىلاشتۇرۇپ، بىر-بىرسىنى نېمە قىلىپ، مۇشۇنداق ساختىكارلىق قىلىپ تاپقان پۇلنىڭ ئۆزىنى ئەمدى بايىپ بولغاندىن كېيىن ئەمدى ئىشقا كار كەلگەن، ئىشنىڭ ئۆزىگە كار كەلمەس ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ھېلىقى قېرىپ، ئۇنىڭدىن كېيىن مەن بايىپ نېمە قىلىپ، تۆۋە قىلىپ كەتتىم دەپ مەسچىتكە كىرىۋېلىپ، ئۇنى خەقنى ئالداپ يۈرۈپ، ئۇنداق قىلسا، خەقنىڭكى ئۆزى بىز زاھىرىگە قاراپ، ما ئادەمنىڭ ئۆزى تۆۋە قىپتۇ، ئوبدان ئادەم بوپتۇ دەيمىز. لېكىن ئاللانىڭ دەرگاھىدا نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇل ئەمەس. ئاللانىڭ دەرگاھىدا سىز شۇنداق قىلىپ ئالغان بولسىڭىز، مانا ئاشۇ، شۇ سوراقنى ئۆتۈپ، جەننەتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن ئاللا تائالا پۈتۈن بىر-بىرسىنىڭكى ئۆتكەزگەن ھەق-ھوقۇقىنى ئۇ يەردە رەسمىي ئۇ چاغدا دېيىشىپ، ئاندىن كېيىن ئېلىپ بېرىپ، ئاشۇنداقچۇ قىلىپ، پاكىز قىلىپ، ئەگەر جەننەتكە كىرمىشكە مۇۋەپپەق بولغان بولسىڭىز، پاكىز قىلىپ ھەققىنىڭكى ھەممىنى ئېلىپ بېرىپ، ئەگەر سىزنىڭ ئۈستىڭىزدە ئۇ ھېلىقى ئادەمگە بېرىدىغان بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى يامان ئىشىنى دۈمبىسىگە ئاتىپ، ئاندىن كېيىن دوزاخقا كىرىش لايىق بولغان كىرىپ، ئۇ يەردە كۆيۈپ، ئاندىن جەننەتكە چىقىسىز. مۇشۇنداق بولىدۇ. ئەمدى ئاللا ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق گۇناھ بولغان بولسا، ئۇنىڭ تەۋبىسى شۇنداق بولغان گەپ. بۇ شەرئىي تەرەپتىن بېكىتىلگەن نېمە نەرسە. مانا بىر ئادەمنى تەۋبىسىنى قوبۇل قىلىش، يوق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ خۇسۇسىيەت پەقەت ئاللاغا خاس. ئىننەھۇ ھۇۋەت-تەۋۋاب دېدى. پەقەت ئاللانىڭ ئۆزىلا نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ قوبۇل قىلىدۇ. كىمدىن؟ بەندىلەردىن. مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر مەخلۇق، مەسىلەن، خىرىستىيان، يەھۇدىي ياكى بولمايدۇ ئازغۇن بەزى نېمىلەر بار، پىرقىلار بار. خەقنىڭكى مۇشۇنداق گۇناھىنى ئەپۇ قىلىپ، جەننەتنىڭكى ئاچقۇچىنى، مۇشۇنداق جەننەتكە كىرىدىغان كاپالەتنى بېرىدىغان، مېنىڭ قېشىمغا كىرىپ مۇشۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ، ئاللانىڭ ئالدىغا بارغاندا مەن شاپائەت قىلىپ قۇتۇلدۇرىمەن دەپ مۇنداق قىلىدىغان بۇنداق بىر ھوقۇق ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشىدە، ھەتتاكى پەيغەمبەردىمۇ شۇ يوق. بۇ يەردە مانا ھۇۋەت تەۋۋاب دېگەن نېمە؟ مانا ئىننەھۇ ئەت-تەۋۋاب دېيىش كېرەك. لېكىن ئۇنداق دېمەي، بالاغەتنىڭ قائىدىسىدا ھۇۋە دەپ كەلتۈرۈش نېمە؟ بۇ ھۇۋە دەپ كەلتۈرۈشى يەنە بىرسى، ئەت-تەۋۋاب خەبەر بولۇپ كەلدى. خەبەر بولۇپ كەلگەندىن كېيىن زەيدۇن قائىمۇن دېگەن گەپ بىلەن زەيدۇن ھۇۋەل قائىمۇ دەپ مۇنداق كەلتۈرۈشنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. زەيد نېمە؟ ئۆرە تۇرۇپ دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن زەيدۇن ھۇۋەل قائىمۇ. ھۇۋەنى كەلتۈرۈش نېمىشقا؟ خەبەرنىڭكى ئۆزى نەكىرە بولىدۇ، ئەمما مەرىپە بولغاندىن كېيىن ئىككىسىنىڭ ئوتتۇرىدىن ئايرىش ئۈچۈن زىمىر پەسىل دەيمىز. زىمىر پەسىل دېگەندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ زىمىر پەسىل بولىدۇ، ئاندىن ئۇنىڭدىن بۇ نېمە ئۇ؟ قەسىرنى پايدا بېرىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا ئۇ زەيد پەقەتلا ئۆرە تۇرىدۇ. ئۆرە تۇرغاندىن باشقا نەرسە، ئۇ ئادەم نېمە دەپ گۇمان قىلىدىكەن؟ ياق، بۇ زەيدتىن باشقا ئادەم ئۆرە تۇرغان ئادەم باركەن دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ زەيدنىڭكى پەقەت ئۆرە تۇرۇشقا نېمە؟ مەھسۇر، ئۇنىڭدىن باشقا ئىشنىچۇ قىلالمايدۇ، باشقا ئادەم ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا گەپچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا ئاشۇ قائىمنىڭ ئۆزى پەقەت زەيدكە خاس. زەيدتىن خاس بولۇپ ئىككىنچى بىر ئادەم ئۆتمەيدۇ دېگەن گەپ بولىدۇ يەنە بىرسى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇ يەردە تۆۋىنى قوبۇل قىلغان زات پەقەت ئاللا. ئاللادىن باشقا بىر ئادەم كىشىلەرنىڭكى خاتا، مۇشۇنداق گۇناھ بىر نەرسە ئۆتكۈزۈپ قالسا، بۇنىڭغا ئۆتمەيدۇ. بۇنىڭ ھوقۇقى شۇ يوق. پەقەتلا كىم قىلىدۇ ئۇنى؟ ئاللا قىلىدۇ دەيدۇ. يەنى تۆۋە قىلغۇچى ئاللانى شۇ قوبۇل قىلغۇچىدۇر. ھەم ئاللا تائالا مانا رەھىمدۇر. مانا ئىچىنى شۇ ئاشتاق يالۋۇرۇپ، ئاشتاق يىغلاپ، ئاشتاق قىلغان بولسا، ئاللا تائالا بۇنى مانا رەھىم قىلىپ، يەنى ئىچىنى ئاغرىتىپ، يەنى ئۇنىڭغا ئىنئام، ئېھسان قىلىپ، ئۇلارنىڭكى نېمىسى بويىچە ئۇنى ماقۇل دەپ قىلىدىغان زات. ئۇنداق بولغاندىكىن، شۇنداق زات بولغاندىكىن، بۇ ئادەم بىلەن ھاۋا ئىككىسىنىڭكى مانا تۆۋىسىنى قوبۇل قىلىپ، مانا مۇشتاق دەپچۇ قىلدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئىككىسىنىڭكى ئۆزىدە تۆۋىسى قوبۇل قىلغاندىن كېيىن ئاندىن ئىشچۇ باشقا بولىدۇ ئەمدى. نېمە قىلغاندىن كېيىن باشقا جەھەتتىن قوبۇلچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن قوبۇل قىلىپ مۇشتاق بولغاندىن كېيىن بىز ئاندىن كېيىن نېمە قىلدۇق ئۇندىن كېيىن؟ قۇلنا ئىھبىتۇ مىنھا جەمىئەن. شۇ چاغدا بىز دېدۇق. ئۇنداق بىز ئەمدى ھېلاك قىلىۋېتىش كېرەك ھازىر يوق. لېكىن ئۇنداق قىلماي، يەنە تۆۋىسى قوبۇل قىلىپ ئاشتاق قىلىپ، ئاندىن كېيىن ئۇنداق بولسا، ئۇ جەننەتتىن نېمە قىلىڭلار؟ ھەممىڭلار بىر ئۆلگۈچە چۈشۈڭلار. جەننەت ئۇنداق يەرچۇ ئەمەس. ئۇنداق كىشىلەرگە لايىقچۇ ئەمەس. ئۇنداق بولسا چۈشۈپ كېتىڭلار دەپ مۇشتاق نېمە قىلدۇق ئۇنى دېدۇق. ئەمدى يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىدىمۇ بىز نېمە دېدۇق دېدى؟ يۇقىرىقى شۇ ئايەتنىڭ ئۆزىدىمۇ بىز ئۇلارنىڭكى ھەممىسى چۈشۈپ كېتىڭلار. نېمە دېدۇق؟ ھەممەڭلار نېمە كېتىڭلار، مەن ئۇ چاغدا ھەممەڭلارچۇ، وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَى حِينٍ دەپ مۇشتاق دېدۇق. يەنى بىز شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئاشۇ شەيتاننىڭ ئۆزى ئېزىقتۇرۇپ، تېيىلدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى چىقارغاندىن كېيىن، بىز ئەمدى نېمە دېدۇق سىلىگە؟ ئەمدى ھەممەڭلار بىر-بىرسى دۈشمەن ھالەتتە بولغان ۋاقىتتا، دۈشمەن ھالەتتە بولۇپ چۈشۈڭلار دېدۇق. مانىڭدىچۇ؟ مانىڭدا ئەمدى ئىككى، بۇ يەردە چۈشۈڭ دېگەن گەپ ئىككى خىل بولدى. ئىككى قاتار تەكرارلاندى. ئەمما ئايەتتىكى چۈشۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى جەننەتتىن مۇشۇ نېمىگە، يەر شارىغا چۈشۈشنىڭ ئۆزىدە بىرىنچى ئۇلارنىڭ ئۆزى ئوتتۇرىدا بىر-بىرسى بىلەن دۈشمەن ھالەتتە مۇشتاق بولۇش. يەنى بۇنىڭدىكى ئىككىڭلار يەر شارىدىن ئىبارەت بولغان يەرنىڭ ئۆزىدە شەيتان ياكى ئىنسانلار بىر-بىرسى بىلەن مۇشتاق بولغان ھالەتتە بىر-بىرسى دۇنيانى دەپ مۇشۇنداق قىلىدىغان بىر ھالەتچۇ بولۇپ قالىدۇ. شۇنداق ھالەتتە بىرگىچە چۈشۈڭلار. سىز مۇشۇنداق قىلىسىلەر دېگەن گەپ. ئەمدى ما يەردە نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ بۇ يەرنىڭكى ئۆزىدە چۈشۈڭلار سىز جەننەتتىن ھەممىڭلار بىر بولغان ھالەتتە، ئەگەر مەن تەرەپتىن بىر ھىدايەت كېلىپ قالغان بولسا، ئۇنىڭغا ئەگەشكەن بولسا، ئۇ ئادەمنىڭ نېمە بولىدۇ ئەنە؟ ئۇنىڭ ھېچقانداق دۇنيا ئاخىرەت غېمى يوق بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئۇنىماي، كاپىر بولۇپ، تەكزىپ قالغان بولسا، دوزاخقىچۇ كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە بىر ما چۈشنىڭ ئۆزى تەكرار بولماستىن، يەنى سىلەر يەر نېمىدە، جەننەتنىڭ ئۆزىنى چۈشۈڭلار، چۈشكەندىن كېيىن سىلەر بۇنىڭدىن كېيىن ئۇ يەر شارىنىڭ ئۆزىگە بىر تەكلىپ كېلىدۇ. نېمە ئۇ؟ ئاللا تائالا تەرىپىدىن بىر خىتاب كېلىدۇ. ئۇ خىتاب قاۋۇ، مانا چوڭ بىر ئىش بولۇپ، ئۇ چاغدا ئاللانىڭكى بۇيرۇقىنى ئىجرا قىلىدىغان، مانا ئۇنىڭكى قىلما دېگەن ئىشنى قىلمايدىغان، مۇشۇنداق مۇكەللەپ بولۇشتىن ئىبارەت بولغان بىر ئىشچۇ كېلىدۇ. ئۇ ئىش قاۋۇ، بىرسى سىلىنىڭ ۋۇجۇدۇڭدا ئەقىل بولسىمۇ، ئۇنىڭدىن كېيىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ پەيغەمبەرنى ئەۋەتىمەن، كىتابنى چۈشۈرىمەن، سىلى شۇ بويىچە ئەمەل قىلىسەن. ئۇنى قىلىدىغان ئىشىڭلار ئاۋۇ. يەنە بىرسى، ئا يەردە بىر-بىرسىنىڭ چۈشكەن ۋاقتىدا ئاشۇنداق بىر-بىرسىنىڭ دۈشمەن، مانا، ھېلىقى شەيتاننىڭ ئۆزى ئادەمگە دۈشمەن، ئادەمنى مەن ئۇ شەيتانغا ئەگەشمەيمەن دەپ جەننەتكە كىرىمەن دەيدىغان گەپ. ئۇ شەيتان قوپۇپ دوزاخقا ئەكىرىمەن، نېمە ئۈچۈن مەن دوزاختا يالغۇز قالدىم دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق سۈركىلىش رىقابەتنىڭ ئىچىدە بولىسىلەر. يەنە بىرسى، ئۇنىڭدىن چۈشكەندىن كېيىن ئاندىن بۇنىڭ ئىچىدە سىلىنىڭ ئۈستىگە بىر تەكلىپ كېلىدۇ، يەنى مەن بىر ھۆكۈم، بىر ۋەھىينى مۇشۇ پەيغەمبەرگە يا كىتاب قىلىش، كىتابنى چۈشۈرۈش ئارقىلىق مەن سىلەر ئۈچۈن ئۇنىڭ ئۈچۈن بىلدۈرىمەن. شۇنداق ھالەتتە چۈشسەڭكى، بۇنىڭدىكى سىلىنىڭ ھاياتىڭلار، ئادەمنىڭ بالا-ۋاقىلىرى قىيامەت كەلگۈچىلىك مانا مۇشۇنداق ئىشچۇ بوپ تۇرىدۇ. داۋاملىق نېمە؟ كىتاب بوپ تۇرىدۇ، پەيغەمبەر كېلىپ تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ مۇشۇنداقچۇ بۇ دۇنيا دېگەن مۇشۇنداق دۇنيا. بۇ نېمە؟ سىناق بىر دۇنيا دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن، شۇڭا يۇقىرىدا چۈشۈڭلار دېگەن بولسىمۇ، ئىككىنچى قېتىم ما چۈشۈڭلار دېگەن گەپنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى نېمە؟ پەرقچۇ مۇشۇ. تەكرارچۇ ئەمەس. بەزىلەر بۇ تەكرار دەيدىكەن، تەكرار ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ مۇپەسسىرنىڭ جىقى بۇنداقچۇ قارايدۇ. يەنە بىرسى، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جەننەتكە ئاشۇنداق ئىشنى قىلغاندىكىن، بىرسى، يەنى چۈشۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ، يەنى نېمىدىن، جەننەتتىن بىرىنچى قات ئاسمانغا، ئۇنىڭدىن كېيىن يەر شارىغا چۈشۈڭلار دېگەن ئىككى تەرەپ بولىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق كۆز قاراشمۇچۇ باركەن. ئەمدى ما يەردە مۇنداق دەپتۇ. كرره ليعطف عليه فإما دەيدۇ. ئەمدى تەكرار قىلدى ئاللا تائالا بۇ گەپنىڭكى، يەنى اهبطوا منها جميعا، قلنا اهبطوا منها جميعا دېگەن گەپنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ تەكرار قىلدى. نېمە ئۈچۈن تەكرار قىلىدۇ؟ ئايەت دەپ بولغان گەپنى. ليعطف عليه. تاشۇكى ئەتىپ قىلغاي ئاللا تائالا شۇ نېمىگە، مانا ئاشۇ ھېلىقى، ئاشۇ گەپنىڭ ئۆزىگە، يەنى فإما، فإما دېگەن گەپنى نېمە قىلغاي ئۇ چاغدا ئەتىپچۇ قىلغاي. تاشۇكى نېمە قىلغاي؟ يەنى بۇ يەردە ليعطف عليه. بۇ يەردە ئاللا تائالانىڭكى بۇ يەنە ئىككىنچى قېتىم يەنە اهبطوا دەپ مۇنداق تەكرارلىشى ئەتىپ قىلغاي. يەنى ئاللا تائالا رەھىم قىلغاي ئۇ نېمىگە؟ ئادەمگە. ئادەمگە رەھىم قىلىپ، يەنى ئەتىپ، يەنى مايىل، يەنى ئەتىپ دەيدۇ، يەنى كۆڭلى مايىل بولۇپ، مۇشۇنداقچۇ قىلغاي. مۇشۇنداق قىلىش جەھىتىدىن، ئاندىن كېيىن چۈشۈرۈپ قويدۇق، ئاداۋەت قىلىپ شۇ ئۆتۈڭلار دېمەستىن، ئاللا تائالا بۇ ئادەمگە، بالىلىرىغا رەھمەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مانا تۆۋەندە نېمە قىلىمەن دەيدۇ؟ كىتاب ياكى پەيغەمبەر ئەۋەتىمەن، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىڭ ئەگەشكەن كىشى مانداق بولىدۇ، ئۇنىڭ ئەگەشمىگەن كىشى مانداق بولىدۇ دەپ، شۇ ئاللا تائالا ما ئىككىنچى قېتىمدىكى چۈشۈرىمىز، چۈشۈرۈشتىكى مەقسەت مانا مۇشۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. فإما ليعطف عليه. مانا تاشۇكى مانا نېمە قىلغاي؟ مېھرىبانلىق قىلغاي ئاللا تائالا شۇ ئادەمگە. ئادەمگە ئەنە يۇقىرىقىدەك، ۋاي چۈشۈڭلار دەپ قويۇپلا، بىر-بىرسى دۈشمەن بولغان ھالەتتە، شۇ ئۆلگەن قەدەر يا كائىنات تۈگىگەن قەدەر مۇشۇنداق ياشايسەن دەپلا قويماستىن، ئاللا تائالا بۇلارغا نېمە قىلىپ، يەنە رەھمەت قىلىپ، يەنە ئېھسان قىلىپ، مانا نېمە دېدى يەنە؟ يەنە ئۇنىڭدىن كېيىن سىلىگە مەن ھىدايەت قىلىدىغان بىر پەيغەمبەر كىتابنى چۈشۈرىمەن. چۈشۈرگەندىن كېيىن بۇ مېنىڭ نېمەم ئۇ؟ سىلىگە رەھمىتىم. نېمىشقا رەھمىتىم؟ چۈنكى سىلىنىڭ كۆزى ئاشۇنداق خاتا ئىش قىلغاندىن كېيىن مەن ئۇنىڭغا يەنە قانداق قىلسۇن دېمەستىن، مەن سىلىگە يەنە قايتىدىن كىتاب ۋە پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق سىلەر خاتا ئىشنى ئىككىنچى قېتىم قىلىپ قېلىشنىڭ ئۆزىدىن، بۇنداق قىلماسلىقنىڭ ئۆزىدىن مەن نېمە قىلىمەن، يەنە بۇنى ئەۋەتىمەن دېگەنچۇ گەپ بولدى. شۇڭا بۇ يەردە تەكرارلاشتىكى مەسىلە شۇ، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت دەيدۇ. بىرىنچى قېتىم چۈشۈشتە ئەنە ئاداۋەت بىلەن ئۆتىسىز. بۇنى ئۇقتۇردى. ئىككىنچى قېتىمدا ئاندىن كېيىن ئاللا رەھمەت قىلىپ، مانا مانداق، مانداق، مانداق قىلىمەن، يەنى ھىدايەت پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق مۇشۇنداق شۇ قىلىمەن دېگەن شۇ گەپ بولدى. فإما، ئاندىن كېيىن بۇ جەننەتتىن ئۇلارنى بىز دېدۇقكى، چۈشۈڭلار دېدۇق. نېمىشقا؟ تۆۋەنكى مەقسەتتىن. ئەگەر فإما يأتينكم مني هدى. ئەگەر سىلىگە مەن تەرەپتىن بىر ھىدايەت كېلىپ قالسا، نېمە كېلىپ قالسا، ئاشۇنداق كېلىپ قالسا دەيدۇ. بۇ فإما دېگەن گەپنىڭ ئۆزىدە باردۇر، مانا، ئىنى شەرتىنىڭكى نۇنىنى ئىدغام قىلىش ۋە ما زائىدنىڭ ئۈستىدىگە، ما زائىدقا. يەنى ئىنى شەرتىنىڭكى نېمىسى بار؟ شەرتىگە مەنسۇپ بولغان بىر ئىن بار. ئۇ ئىننىڭ ئۆزى نېمىتى؟ ھەرپ شەرت دەپ قارىتتى. ھەرپ شەرت دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى جۈملە كېتىدۇ. ئىككى جۈملە كېتىپ، بىرىنچىسىنى نېمە دەيمىز؟ شەرت دەيمىز. ئىككىنچىسى نېمە دەيمىز؟ ئۇنى جازا دەيدىغانچۇ، جاۋاب دەيدىغانچۇ گەپ. ئۇنداق بولغاندا ئىككى جۈملە كېتىدۇ. ئىككى جۈملىنى كېتىدىغان ئۇ ھەرپنىڭ ئۆزى نېمە؟ ئۇ ئىن. ئىن بولغاندىكىن بۇ يەردىكى ئىننىڭكى نۇنىغا، ئىننىڭ نۇنىنى كىرگۈزۈۋاتىمىز. نېمىنىڭ ئىچىگە؟ زائىد بولغان بىر نېمە بار، ئوشۇق بولغان بىر ما بار. ماغا كىرگۈزۈپ، ئىننىڭ ئۆزى ماغا كىرگۈزۈۋاتقاندىكىن نېمە دېدۇق ئەنە؟ ئىننى مانىڭ ئىچىگە كىرگۈزۈۋاتىمىز، ئىمما دېدۇق. ئىمما دېمەي، ئىمما دەپچۇ ئوقۇلدى. بۇ يەردىكى مانىڭ ئۆزى نېمە؟ ئوشۇق دەيدۇ. نېمە ئۇ ئوشۇق؟ ئۇ چاغدا بىزدە مانا ئىمما دېگەن بەزى نېمىنىڭ ئۆزىدە ھەرپ شەرتنىڭكى ئىسىم شەرتنىڭ قاتارىدا ئىمما دەيدىغان ئىش بار. لېكىن ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭ كۆز قارىشىنىڭ ئۆزىدە ئەسلى ئىمما، ئىممانىڭ ئەسلى ئىمما. ئىمما بولۇپ مانىڭ ئۆزى زىيادە بولىدۇ، ئەسلى ئۇنىڭكى شەرتنىڭ ئۆزى ئاش پېتىمچۇ قالىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنى ئاشۇنداقچۇ چۈشىنىدىكەن. ئەمدى فإما يأتينكم مني هدى. بۇ ئەمدى ئاۋۇ شەرتى ھەرپ بولغاندىكىن، ئۇ شەرتنىڭكى ئۆزى قاۋۇ يأتينكم مني هدى. بۇ ئىمما، إن يأتينكم مني هدى دېگەن گەپ. ئەگەر سىلىگە مەن تەرەپتىن بىر ھىدايەت كېلىپ قالسا، بۇ نېمە بولدى؟ جۈملە شەرت بولدى. ئۇنىڭ جازاسى شۇ، جازاسى ئۆزى فمن تبع هداي. بۇ بىر. ئىككىنچىسى ئاندىن كېيىن، ئىككىنچى جازانىڭ ئۆزى، بۇ نېمە دېسە، والذين كفروا. والذين كفروا دېگەن، فمن تبع دېگەنگە نېمە ئەتىپى. شەرتنىڭ ئۆزى بىر، ئۇنىڭكى جازاسى نېمە بولغان بولىدۇ؟ ئىككىچۇ بولغان بولىدۇ. يەنى مەن تەرەپتىن مۇشۇنداق بىر ھىدايەت كېلىپ قالغان بولسا، ئۇنىڭغا ئەگەشكەن كىشى مۇنداق بولىدۇ. مانا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى ئۇنىماي، كاپىر بولۇپ تەكزىپ قالغان كىشى بۇنىڭ ئەھۋالىچۇ مۇنداق بولىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. شەرت جازاچۇ شۇ. بۇ يەردە ئەمدى مەن تەرەپتىن يأتينكم دېگەن گەپ، مانا بۇ نېمە ئۇ، نېمە بۇ يەردە نېمە دەيمىز ئۇ يأتينكم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردىكى نۇنى تەكىت. نېمە ئۇ؟ پېئىل شەرتنىڭ ئۆزىدە ئۇ يەردە بىر تەلەپ بولغاندىن كېيىن، تەلەپنى كۈچلەندۈرۈش ئۈچۈن نۇنى تەكىتچۇ كېلىدىغان گەپ. نېمە دېگەن گەپ ئۇنى؟ جەزمەن سىلىگە كېلىدۇ دېگەن گەپ. نېمە ئۇ كېلىش جەزمەن؟ ئۇ ئاپىرىپ تاشلىۋاتمايمەن دېگەن گەپ. جەزمەن سىلىگىچۇ پەيغەمبەر ئەۋەتىمەن مەن تەرەپتىن، يا كىتاب چۈشۈرىمەن ئىككىسى بىلەن بىرلىكتە، ياكى مۇشۇنداق كېلىشى ئۇ ھەقىقىي. ھەقىقىي بولغاندىكى شۇڭا بۇ تەكىت دېگەن گەپ كېلىشنىڭ ئۆزى تەكىتلەيدۇ. نېمە دېگەن گەپ؟ ئىككى قاتار دېگەن گەپ بۇ. إن يأتينكم دېگەن گەپ يأتي، يأتي، يەنى تەكرار دېگەن ئۈچۈن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلىگە مەن تەرەپتىن ھىدايەتنىڭ كېلىشىنىمۇ جەزمەن. ئۇچۇ ئۇنداق مۇنداق دەپ قويغان بىر گەپ ئەمەس دېگەننى بىلدۈرۈش بولىدۇ. شۇڭا شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا تا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچە مانا نەچچە مىڭ پەيغەمبەرلەرنى، نەچچە مىڭ ئەلچىلەرنى ھەر يەردە، ھەر ئەسىردە نېمە قىلدى؟ مۇشۇنداق شۇ پەيغەمبەرگە شۇ ئەۋەتتى. مۇشۇ گەپكە ئاساسەن. بۇلارنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىپ ئۆزى ياشىسۇن، يەنى دۈشمەنلىشىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، شەيتان ئازدۇرىمەن دەپ، مايىش قىلىپ يا ئۆزى ئوتتۇرىسىدا بۇ دۇنيانى تالىشىپ مۇشۇنداق قىلسۇن دېمەستىن، ئاللا نېمە قىلدى؟ يەنە بىر يەرگە ئەۋەتمەستىن، ھەر يەرگە، ھەر مىللەت، ھەر جۇغراپىيەلىك ئورۇننىڭ ئۆزىگە تارىختىن بۇيان مۇشۇنداق شۇ ئەۋەتكەن. بۇ يەردە ئەمدى بىز ئۇ گەپنى ئۇقماي تۇرۇپ ھازىر، ئۇ يەردە قاتار ئاللا مۇشۇنداق دەپتۇ، لېكىن بۇ يەردە دېيىلىۋاتقان قۇرئانى كەرىمدە پەقەت ئەرەب يېرىم ئارىلىدا مۇشۇ يەردە ئۆتكەن دەپ نېمىشقا قالغاننى دېمەپتۇ دېگەنچە كېلىشى مۇمكىن. چۈنكى ئۇنداق بولماسلىقنىڭ ئۆزىدە ئۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇنداق ئەۋەتكەن بولسىمۇ، ئاللا تائالا ئۇنىڭغا مانا ئۇ پەيغەمبەرنى ئەۋەتىشنى داۋاملاشتۇرمىغان. ئۇنىڭكى ئۆزى يا بىر قاتار ئەۋەتىپ، ياخشى ياماننى ئۇ چاغ ئۇقۇپ بولغان ئىنسانلىق رەسمىي سالاھىيىتىگە ئۆتۈپ بولغاندىن كېيىن، مەلۇم دەرىجىدە ئەمدى، ھەممە تەرەپتىن ئەمەس. بۇنى بەلكىم توختاتقان بولۇشى مۇمكىن. شۇڭا ئاساس قىلىپ ئاللا تائالانىڭكى نېمىسى بىر نەرسە ھەممىنى ئورتاق قىلماي، بىرنى ئاساس قىلىدىغان گەپ. قالغاننى، قالغان ئىنسان ئۇنىڭغا نېمە قىلىپ ئەگەشكۈچى مۇشۇنداق قىلىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن. ئەمدى ھۇدا دېگەن نېمە دېگەن گەپ؟ ھۇدا دېگەن گەپ ھىدايەت، توغرا، نېمە ئۇ ھەق يولنى باشلايدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھۇدا نېمىدۇر دېسە، ئىمام سۇيۇتى دەيدىكەن، كىتابۇن ۋە رەسۇلۇندۇر. مەن سىلىگە مەن تەرەپتىن بىر كىتابنى، يەنى مەن بىر كىتابنى سىلىگە نېمە قىلىمەن؟ سىلى تەرەپكىچۇ كېلىدۇ، مەن تەرەپتىن سىلىگىچۇ كېلىدۇ. بۇ ۋە نېمە؟ ئەلچى. بۇ يەردە ئەمدى ۋانىڭكى ئۆزىنى بەزى نېمىلىرىمىز ۋا دېگەن گەپنى ئەۋ. يا سىلى كىتاب كېلىدۇ، كىتاب كېلىشىلا پەيغەمبەر شۇ كېلىدىغان گەپ. ياكى بولمايدۇ، ئەلچى كېلىدۇ. بۇ ئىككىسىنىڭ بىرى شۇ بولۇپ كېلىدۇ. ياكى بولمايدۇ، ھەر ئىككىلىسى شۇ كېلىدۇ. ھەم كىتابمۇ كېلىدۇ، ھەم ئەلچىمۇ كېلىدۇ. كەلگەن مۇشتاق بولۇپ كېلىپ قالغان بولسا، ئۇندا قانداق بولسۇن ئۇندىكىن؟ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھۇدەن دېگەن گەپنىڭ ئۆزى مۇتلەق نېمە ئۇ؟ ئام. لېكىن ئىمام سۇيۇتى بۇنىڭكى ئۆزىدە كىتابۇن ۋە رەسۇلۇن دەپ ئۇنى خاسلاشتۇردى. لېكىن بۇنداق قالدى، ئەسلى ئاللا تائالانىڭكى ھىدايەت قىلىپ، مانا ئۇ كىشىلەر كېلىدىغان تەرىپى نېمە ئۇ؟ ھىدايەت نېمە ئۇ؟ پەيغەمبەرلەر كىتاب كېلىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ. شۇڭا بۇنداق دەپ نېمە قىلغان، بۇنى تەپسىرچۇ قىلدى ئەمدى. ئەمدى فەمەن تەبىئە ھۇدايە. كىمكى ئۇنداق بولغاندىكىن، ئەگەر كېلىپ قالسا، ئەمدى كېلىپ قالسا قانداق بولىدۇ؟ ئەگەر كېلىپ قالسا، بىر كىشىگە ئەگەشسە، ئۇ كىشى مېنىڭكى نېمەمگە، ھۇدايىمغا ئەگىشىپتۇ. مەن كەلگەن، ماڭا مەنسۇپ بولغان بۇ توغرا يولنى ئىنسانلارغا باشلاپ ئېلىپ ماڭىدىغان بىر باشلانغۇچ، باشلىغۇچ بار. شۇ باشلىغۇچ نېمىتى؟ كىتابتى ۋە پەيغەمبەرتى ۋە ئەلچىتى. مانا مۇشۇنىڭ نېمە قىلغان بولسا، مانا توغرا يولغا باشلىغۇچ نەرسىنىڭ ئۆزى ھۇدا دېگەن شۇ. مانا مۇشۇنداق قىلىپ ئۇنىڭغا ئەگەشكەن بولسا، مېنىڭكى بۇ. مېنىڭ باشلىغۇچۇم. ئۇ قاۋۇ، يەنى مېنىڭ باشلىغۇچۇم دېگەن گەپ ئۇ ئادەتتىكى باشلىغۇچ ئەمەس. ماڭا مەنسۇپ بولغان، ئالاھىدە ئۇلۇغ بولغان شۇنداق نېمە ئۇ؟ نەرسە دېگەن گەپ بولدى. شۇنىڭغا نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ئەگەشكەن بولسا، ئەگىشىپ شۇنىڭ بىلەن فەئەمەلە بى ۋە ئەمەلە بى تائەتى. مانا بۇ ئەگىشىپتۇ. ئەگىشىشنىڭ ئۆزى يەنى مۇنداق بولىدۇ. ماڭا ئىمان ئېيتقان بولسا، ۋە ماڭا بويسۇنۇشقا نېمە قىلغان بولسا، ئەمەل قىلغان بولسا. يەنى ماڭا ئىشىنىپ، ماڭا ئىمان ئېيتىپ، مەن نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىپ، مەن مۇشتاقچۇ قىلغان بولسا. نېمە بولىدۇ ئۇ چاغدا ئۆزىدە؟ فەلا خەۋفۇن ئەلەيھىم ۋەلا ھۇم يەھزەنۇن. ئۇ چاغدا ئۆزىدە ئۇلارغا ھېچقانداق بىر قورقۇنچ يوق. نېمە يوق؟ ۋە ئۇلارمۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇلار مانا غەمچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ غەمچۇ قىلمايدۇ. ئۇلارنىڭ ئۆزىگە مانا ھېچقانداق بىر قورقۇنچ يوق. يەنى قورقۇپ كېتىپ، مېنىڭكى بالىۋاقىم ئاي قېلىپ قالغانتى، قانداق بولا، يوقاپ كېتەم، ئۇنداق دەيدىغان، ئۇنداق بىر قورقۇنچمۇ يوق. ياكى بولمايدۇ، مېنىڭكى كەلگۈسىدىكى ئىشىم قانداق بولا دەپ، مەن بۇنىڭكى، دۇنياغا بارغان ۋاقتىدا دوزاخقا كىرىپ كېتەرمەنمۇ، قانداق بولا، مۇنداق بولا دەيدىغان ئىش يوقچۇ بولىدۇ. بۇنىڭكى بىردىنبىر كاپالىتى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن پەيغەمبەر ۋە ئۇنىڭكى كىتابىغا نېمە قىلىش؟ ئىشىنىپ ئەمەلچۇ قىلىش. ئىككى نەرسە شۇ. شۇنداق بولغان چاغدا بولىدۇ. ۋەلا ھۇم يەھزەنۇن. ۋە ئۇلار نېمە قىلمايدۇ؟ ئۇلارغا، ئۇلارنىڭ ئۆزى غەممۇ قىلمايدۇ. يەنى غەم قىلمايدىكەن، ئۇ ئادەم كېتىپتۇ. كەتكەندىن كېيىن مېنىڭ ئۇ بالىۋاقىلىرى، مۇشۇنداق ئائىلە تاۋابىئاتلىرى، تۇغقانلىرى قېپتۇ. قالغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەمنىڭمۇ ئۇنداق نېمىسى يوق. ئۇ بالىلىرىم قانداق بولۇپ قالار، كىچىك قېلىپ قالدى، ئانداق قىلىپ قالدى، ئۇنداق مۇنداقتى، ئانداقتى دەيدىغان، مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم مۇنداق بىر ئىش قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇ؟ ئەۋلىياسى. يەنى ئىگە چىقىدىغان، مانا ئۇ ئىشقا ۋاكالىتەن، ئۇ ئادەم ۋاكالەتنى ئاللا نېمە قىلغان زات ئۇ؟ ئىدارە قىلىپ، رەھبەرلىك قىلىپ، ئۇنىڭغا ئىنئام قىلىپ، تەربىيەلەپ، لازىم نەرسە ھەممە رىزقىنى بېرىپ، مانا ئاشتاق قىلىدىغان زات. بۇنى ئۇ ئادەم بىلگەندىن كېيىن نېمە قىلىدىغاندىكىن؟ غەم قىلمايدۇ، ئاللاغا تاپشۇردۇم. ئاللا ئۆزى چوق قىلىپ بېرىدۇ دەيدۇ، مۇنداق بىر غەم يوق. يەنى دېمەك، مۇشۇ ئاللا ئېلىپ كەلگەن، ئاللا تەرىپىدىن كەلگەن پەيغەمبەر ۋە كىتابنىڭ ئۆزىگە ئىشىنىشنىڭكى پايدىسى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادىمۇچۇ بولىدىغان گەپ. ئۇ دۇنيادا دوزاخقا ھېچ كىرمەيمىز، ھېچقانداق بىر قورقۇنچ ئەھۋالىمىز يوق، ئۇتتۇ جەننەتكە كىرىمىز. ما دۇنيادىچۇ غەم ئەندىشە قىلمايمىز. چۈنكى بىز ئاللاغا ئىشىنغاندىن كېيىن، ئاللانى بىلگەندىن كېيىن ھەر نەرسىنىڭ ئىگىسى دەپ، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ غەم قىلمايدىغان مۇشۇ ھالەت شۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. مانا ئۇلار يەنە ئۇلار نېمە قىلمايدۇ، غەم قىلمايدۇ دېگىنى ئاخىرەتتە. شۇ ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۇلار جەننەتكە كىرىپ كېتىدۇ. جەننەتكە كىرىپ كېتىدۇ، غەم قىلمايدۇ. جەننەتكە كىرىپ، ئەمدى بىزنىڭكى ئاساس تاپقان يېرى مانا مۇشۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ۋەلا ھۇم يەھزەنۇننى ئاخىرەتكە قارىتىپتۇ. يەنى غەم قىلمايدۇ دېگەن گەپ ئاخىرەتكە، جەننەتكە كىرەمەنمۇ، كىرەمەسمەنمۇ دەپ ئۇنداق غەم قىلىدىغان ئىشچۇ بولمايدۇ. چۈنكى نېمە؟ چۈنكى مەن پەيغەمبەر، ئاللا ئەۋەتكەن پەيغەمبەرگە ۋە كىتابقا ئىشىنىپ ۋە ئۇنىڭغا ئەمەل قىلىپ، توغرا بىر شەكىلدە قىلدىم. ئۇنداق بولسا مېنىڭ جايىم جەننەت دەيدىغان گەپ. يەنە بىرسى قورقۇنچ يوق دېگەن گەپ. يەنە بالىۋاقىلىرىمىز مۇنداق. بالىۋاقىلىرىمىز ئاشۇنداق قېلىپ قالدى، پۇل مالىم قېلىپ قالدى، ئۇ خەق ئېلىپ كېتەم، نېمە قىلدى، قورقۇنچ يوق. چۈنكى ئۇنىڭغا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئۆزى يېتەكچىلىك قىلىپ، ئۆزى ئىگە چىقىپ، ھەر نەرسىنى شۇ ساقلاپ قالىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋەللەزىنە كەفەرۇ ۋە كەززەبۇ بىئاياتىنا. ئەمدى مېنىڭ ھۇدايىم كەلسە، ئۇنىڭغا نېمە قىلغان بولسا، مەن ئەگىشىپ، مانا مېنىڭ ھۇدايىمنى ئۆزى ئەگەشكەن بولسا، ئۇ چاغدا ئىشچۇ مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ئەمەل قىلمىش تاقان بولسا شۇنداق بولىدۇ. ۋە ئەمما مەن تەرەپتىن بىر ھىدايەت كىرىپ، ئەمما نېمە قىپتۇ ئادەم؟ ئۇنىڭغا ئۇنىماپتۇ، ئەگەشمەپتۇ، كاپىر بوپتۇ، تەكزىپ قىپتۇ. ماڭا ئۇنداق ئىلاھ دېگەن بىر نەرسە يوق. ماڭا ئۇ پەيغەمبەر ئۇ دېگەن گەپ ئەپسانە، ئۇ دېگەن ئۇ سەپسەتە، بۇ يوق، نېمە كونا گەپ، كىم كۆرۈپتۇ ئۇنى دەپ تەكزىپ قىپتۇ. تەكزىپ قىلسا قانداق بولىدۇ ئاندىكىن؟ ھىدايەت ئاشۇنداق كېلىپ تۇرسىمۇ، قۇرئان، ھەدىس، يا قۇرئان ۋە ئاللانىڭ كىتابى، پەيغەمبەر كېلىپ تۇرسىمۇ، ئۇنى ئىنكار قىلىپ ئۇنىماپتۇ. ئۇ ئۇنىمىغان كىشىلەر كىمتى؟ ۋە ئۇنداق بىر كىشىلەر ئىدىكى، مانا كاپىر بولدى ئۇلار. يەنى ئاللاچۇ يوق، نەئۇزۇبىللا، جەننەت، دوزاخچۇ يوق، مانا پەيغەمبەر دېگەن نەرسە يوق. پەقەت مېنىڭكى كۆرىدىغىنىم، پەقەت مۇشۇ ھېسسىي ئەزالىرىمدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە شۇ دەپتۇ. ۋە تەكزىپ قىپتۇ ئۇلار مېنىڭ ئايەتلىرىمگىكى، ئۇ ئايەت نېمىتى؟ ئىمام سۇيۇتى ئېيتتىكى، كۇتۇبىنا. مەن پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن كىتابنىڭ ئۆزىگە نېمە قىپتۇ ئۇلار؟ تەكزىپ قىپتۇ. ماڭا يالغان گەپ قاچان ئاللادىن كېلىدۇ؟ ئۆزى توقۇپ چۈشۈرگەن مۇھەممەدنىڭ گېپى. مەسىلەن، مۇھەممەدنىڭ ئۆزىنىڭ سۆزى ئۇ ئىنسان، ئۇ يالغان، يالغان دەپ ئاشتاق دېگەن بولسا، ئۇلائىكە ئەسھابۇن نار، ھۇم فىھا خالىدۇن. مانا ئاشۇلارنىڭ ئۆزى نېمىدۇر ئۇلار؟ ئاشۇلارنىڭكى ئۆزى پەقەت دوزاخنىڭكى ئىگىسى ئاشۇدۇر. ئاجايىپ گەپ. دوزاخنىڭ ئەسلى ماھىيەتتە ئاللا ياراتقان ئىگىسى ئاشۇ. بۇ يەر دوزاخنىڭ ئىگىسى ئاشۇ دېگەن گەپ، يەنى يۈز ئادەمنى دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. نېمە ئۇ؟ كىرىدۇ دېگەن گەپ. مانا ئۇلار كىرگەندىن چىقىپ قالامدىكى دەيدىغان ئىش يوق. دۇنيانىڭكىدە تۈرمىدە 10 يىل، 15 يىل يا 20 يىل كەتسە چىقىدىغان ئۇنداق ئەمەس. نېمىشقا؟ ھۇم فىھا خالىدۇن. ئۇلار شۇ دوزاختا مەڭگۈچە قالىدۇ. ئۇ دوزاختا بىر كىرسە چىقىدىغانچۇ يەر ئەمەس. مۇشۇنداق بىر نېمە ئۇ؟ جاي دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئاللا تائالا. يەنى خالىدۇن دېگەن گەپ ماكىسۇنە ئەبەدەن لا يەپنۇنە ۋە لا يەخرۇجۇنە دەيدۇ. مانا ئۇلار شۇ دوزاختا مەڭگۈ قالىدۇركى، ئۇلار تۈگەپ كەتمەيدۇ. ئاي، ئوتتا كۆيۈۋېرىپ، يىل يوق ئۇ يەردە، ئاي يوق، داۋاملىق كۆيگەن بىلەن ئۇلارنىڭكى ۋۇجۇدى نېمە قىلمايدۇ، تۈگەپ كەتمەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئوتنىڭ قىزىقلىقى پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ ئىنساننىڭكى بەدىنى نېمە قىلىدۇ، ئۇنى چىدىمايدۇ. چىدىمىسىمۇ، ئاللا تائالا باشقا ئايەتكە ئاساسەن، داۋاملىق نېمە قىلىپ تۇرىمىز دەيدۇ، تېگىشتۈرۈپ، مۇشۇنداق تۈگەپ تۇرسا، مۇشۇنداق قىلىش ئارقىلىق قىيناپ مۇشۇنداق ئۆتىمىز. بۇ تۈگىمەيدۇ. ئوت كۆيۈپلا تۈگەپ كېتەي دەيدىغان بۇ دۇنيانىڭ ئىشىكىدەك ئۇنداق ئوتچۇ ئەمەس. ئۇ يەر تۈگىمەيدۇ. ۋە يەنە لا يەخرۇجۇن، ۋە ئۇ دولا ئۇ دوزاختىن ھەرگىز چىقالمايدۇ دەيدۇ. بىرلا كىرگەن پەتتە مۇشۇنداق ئازابلىنىپ كېتىدۇ. دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن كېيىن ئادەم بىلەن ھاۋۋا ئانىمىزنىڭكى يەر شارىغا چۈشۈشىدىكى يەنە بىرسى نېمە قىلىشكەن؟ پەيغەمبەرلەر ئەۋەتىش ئارقىلىق يا كىتاب چۈشۈرۈش ئارقىلىق ئۇلارغا مۇكەللەپ تەكلىپتىن ئىبارەت بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىش، ئەمەل ۋە ئىماندىن ئىبارەت نەرسە قىلىش بولىدىكەن. بۇ مەقسەت شۇ. يەر نېمە؟ جەننەتتىن ما يەر شارى چۈشۈشتىكى. ئەگەر ئۇنىڭغا ئەمەل قىلغان بولسا، جەننەتكە كىرىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئەمەل قىلماي، ياق، كاپىر، بۇ دېگەن يالغانچى، بۇ يالغان گەپ دەپ ئاشتاق چىقارغان بولسا، بۇ دوزاخنىڭ ئىچىدە مۇشتاقچۇ مەڭگۈ قالىدۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ، مانا ئاقىۋىتى مۇشۇنداق دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا بىز ھەقىقىي مۇئمىن بولۇپ، مانا ئاللانىڭكى، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى دېگەن بويىچە بىز ئەمەل قىلساق، جەزمەن بىز جەننەتكە چۈشۈپ كىرىمىز. بۇنىڭكى نېمىسى بار؟ ئۇنىڭ بىر قانچە شەرتى بار. ئىمان ئېيتىپ قويۇش ئەمەس. شۇ ئىمان ئېيتىپ قويغاندىن كېيىن تائەتى دېگەن گەپ بار. يەنى ماڭا نېمە قىلغان بولسا، ئاللانىڭكى، يەنى مېنىڭكى تائىتىم بىلەن ئەمەل قىلغان بولسا. ئەمەل قىلماي تۇرۇپ قۇرۇق خىيال بىلەن قىلسىچۇ بولمايدۇ ئەمدى. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. دەيدۇ. ھەي بەنى ئىسرائىل! يەنى يەقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. ئەسلەڭلار سىلەر، مېنىڭكى نېمىتىمنىكى مەن ئىنئام قىلدىم مەن سىلەرگە. سىلەرگە ئىنئام قىلغان، مەن سىلەرگە بەرگەن بىر مۇنچە نېمىلەر بار، نېمەتلەر بار. شۇ نېمەتنى ئۆزى نېمە قىلىڭلار، ئۇنى ئەسلەڭلار. ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا مۇشۇ يەردىن باشلاپ، مۇشۇ بىر پارە دەۋاتقان سايەقۇلۇ سۇپاھا دېگەن ئايەتكىچىلىك كەلگەن ئارىلىقتا پەقەت يەھۇدىيلارنىڭكى خاراكتېرى، ئۇلارنىڭ قىلغان ئەتكەن ئىشلىرى، ئۇلارغا ئاللانىڭكى بەرگەن مۇكاپاتى، ئۇنىڭ ئۇنىمىغاندىن كېيىن ئۇلارغا قىلغان جازاسى، ئۇنىڭ خارلىقى قانداق بولدى، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ ئەمدى توختىلىدۇ. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ئەمدى ئاللا تائالا مانا يۇقىرىقى ئايەتنىڭ ئۆزىگە كەلسەك، ئىنسانلارنىڭ ئۆزى سۈرە باشنىڭكى نېمىسىگە كەلسەك، مانا ئىنساننىڭكى قۇرئاننىڭ قانداق كىتاب ئىكەنلىكى بۇ يەردە بايان قىلىندى. بۇ ئۇنىڭغا ئىمان ئېيتىدىغان مۆمىنلەر قانداق بولىدۇ؟ ئۇنى ئۇقتۇردى. ئۇنى كاپىر قانداق بولىدۇ؟ مۇناپىق قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى ئومۇميۈزلۈك ئاللا تائالا خىتاب قىلىپ، شۇڭا نېمە دېدى؟ ھەي ئىنسانلار، سىلىنى يوق يەردىن بار قىلغان، ياراتقان ۋە ئىلگەركى كىشىلەرگە نېمە قىلغان، مەن ئۇنىمۇ ياراتقان كىشىلەرگە ئىبادەت قىلىڭلار. نېمە دېسە شۇ بويسۇنۇڭلار. چۈنكى بۇ زات مەن قانداق قىلدى ئۇندىن باشقا، مەن ئاسمان زېمىننى، يەر شارىنى ھەممە شۇ ياراتتى. ياراتتى دەپ ئۇنىڭدىن ئارقىدىن ياراتقان شۇ ئەمەل قىلىپ، مۇشۇنداق قىلىش، مۇنداق، مۇنداق بولىدۇ دەپ، ئۇنىڭدىكى قانداق قىلىپ سىز كاپىر بولىسىلەر؟ مۇشۇنداق قىلىپ تۇرسام كاپىر بولۇپ ئىنئام قىلىپ، مۇشۇنداق يەر شارى مۇشۇنداق قىلىپ، ھەممە مەنپەئەتنى قىلىپ بەرسەك، مانا ئاسماننىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىپ بەرسەك، يوق يەردىن بار قىلىپ ياراتساق، ئۇنداق قانداق كاپىر بولىسىلەر؟ سىلەر دېگەن مۇشۇنداق، مۇشۇنداق بۇرۇن يوقتۇڭلار، مۇشۇنداق تۇرۇپ قانداق كاپىر بولىسەن؟ مانا ئاللا تائالا مانا ھەممە نەرسىنى مۇشۇنداق يارىتىپ، مۇشۇنداق قىلىپ بەرگىلى تۇرسا، ئۇنىڭدىن باشقا سىلىنى، سىلىنىڭكى ئاتاڭ بولغان ئادەم ئەلەيھىسسالامنى مۇشۇنداق، مۇشۇنداق ھالەتتە بىز يارىتىپ دۇنياغا ئەكەلگەن تۇرساق، دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئاندىن ما بۇ نېمىنىڭ ئۈستىگە چۈشتى ھازىر؟ يەھۇدىيلارنىڭ ئۆزىگە خىتاب قىلىپ چۈشتى. چۈنكى نېمىشقا؟ ئاللا تائالا بۇنىڭكى ئىچىدە ئومۇميۈزلۈك ئىنسانىيەتكە بىر قاتار ئومۇميۈزلۈك دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەھۇدىي مىللىتىنىڭ ئۆزىگە، خەلقىنىڭ ئۆزىگە بۇ يەردە ئالاھىدە خاس قىلىپ، بۇ يەردە ئالاھىدە دەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى مەدىنەنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنىگە كېلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلامىي دۆلەت قۇرۇپ، نېمە قىلغان، ياشىغان، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسۇلمانلار بىلەن ئەڭ بەك ئارىلىشىدىغان كىشىلەر كىمتى؟ يەھۇدىيلارتى. شۇ چاغدا يەھۇدىي بارتى ئۇ يەردە. ئەمدى خىرىستىيانلارمۇچۇ، ئۇمۇ بۇ يەھۇدىي نېمە، مەدىنەنىڭ نېمىسى يوق، مەككىنىڭكى ئا تەرىپىدە بولغان جىزان دېگەن نېمىدە، نەجران دېگەن يەرنىڭ ئۆزىدىچۇ بارتى، ناھايىتى ئازتى. ئەمدى ئۇنىڭدىن باشقا مۇشرىكلار زادى، مۇشرىكلار زادى كۈرەش بولدى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭدىن كېيىنكى خىلاپ بۇ يەردە بۇنداق بولۇشى، مانا بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزىگە، مانا ئالىنىڭكى ئۆزى بىۋاسىتە ئەھلى كىتاب دەۋاتقان پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشكەن مۇسۇلمانلار مانا ئۇ پەيغەمبەر چۈشتى بىر كىتاب، قۇرئانى كەرىم. بۇنىڭغا قارىتا ئۇلار ئالىنى ئەگەشتى. شۇنىڭدەك ئۇلار ئەگىشىۋاتقان يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ ئاشۇنداق بىر كىتابقا مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن بىر مىللەت ئۇ. خەلق. خەلق بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇنىڭغا خىتاب قىلىش ئارقىلىق، يەنى بىۋاسىتە ئۇنىڭ خىتابى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان. لېكىن بۇ يەردە ئىنئام قىلدىم، ئانداق قىلدىم، مانداق قىلدىم دېگەن بۇلارنىڭكى ئاتا-بوۋىسى. بۇلارنىڭ نېمىسى؟ ئاتا-بوۋىسىكى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدىكى 2000 يىل ئەتراپىدا ئۆتكەن. يەنى مىلادىيدىن 1800، 2000 يىل بۇرۇن ئۆتكەن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدىكى نېمىگە دەۋاتىدۇ؟ يەھۇدىيلارغىچۇ مۇنداق قىلدىم مەن، ئۇنداق قىلدىم دەۋاتىدۇ. لېكىن خىتابنىڭ ئۆزى نېمە؟ ئاشۇ يەردىكى يا نېمە؟ مەدىنەدىكى يەھۇدىيلار. مەدىنەدىكى يەھۇدىيلار بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ مەدىنەنىڭ يەھۇدىيلىرى كىم؟ شۇلارنىڭكى نېمىلىرى؟ بالىلىرى. بالىلىرى ھەم ئۇلارنىڭ بالىلىرى بولغاندىن كېيىن، ئۇلار ئاتا-ئانىمىز مۇشۇنداق قىپتىكەن دەپ ئۇنىڭ ئىشىنىدۇ. ئۇلارنىڭكى ئېتىقاد قىلغان نەرسە ھەممىسى بۇلارنىڭ ئوخشاش. ئوخشاش بولغاندىن كېيىن، ئۇلار قىلغانلىقىنىڭ ئۆزى مانا شۇنى قىلغانغا ئوخشاش. ئۇنداق بولغاندىن كېيىن، سېنىڭكى ئاتا-ئاناڭغا مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق ئىش قىلدۇق. قىلغاندىن كېيىن، ئۇنى ئىنكار قىلىپ، ئۇنىمىدى، ئۇنى ئازابلىدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، سەن نېمە دەيدۇ؟ سەنمۇ بۇنداق خاتا يەرنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق خاتا، مانا خاتا چۈشەن، مانا مۇشۇ خاتا دىنغا ئېتىقاد قىلىپ ئەمەل قىلىشنىڭ ئۆزى دەرھال يېنىپ، ھازىر مانا سېنىڭ قولۇڭدىكى ئاشۇ تەۋراتنىڭ ئۆزىنى رەسمىي تەستىقلاپ، ئۇنى قانداق ئىكەنلىكىنى مانا ئاشۇنداق ئايرىپ بېرىدىغان كىتاب بار، قۇرئان. بىز بۇنى چۈشۈردۇق. سەن بۇ كىتابقا ئىمان كەلتۈرۈش ئارقىلىق، يەنى تەۋراتنىڭ ئۆزىدىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگۈسىدە مۇشۇنداق بىر پەيغەمبەر بار، پەيغەمبەرنىڭ ئۆزىگە نېمە قىلغىن؟ سەن بۇنىڭغا ئەگىشىڭلار دېگەن گەپ بار. سىز بۇنىڭ ئۈچۈن ئەگىشىڭلار. ئۇنداق قىلماڭلار. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭلار، ئاتا-بوۋىلىرىغا قانداق خارلىق، ئازاب، ئوقۇبەت بولغان بولسا، بۇنىڭدىن سىز ئۈچۈن مۇشۇنداق بولىدۇ، دەپ، مانا بىۋاسىتە ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىيدا، مەدىنەدە تۇرغان يەھۇدىي ئۆزى خىتاب قىلدۇرۇش سەۋەبچى شۇ. بۇ يەردە شۇ. ئەمدى بۇ يەردە ئايەتنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق ئۆزى تەپسىرگە باغلاپ مۇشۇنداق بىر تەپسىر قىلغان ئىش بار. لېكىن بەزى ئۆلىمالار بۇ يەردە ئايەتنىڭ ئۆزىنى يۇقىرىغا باغلاشنىڭ نېمىسى يوق. چۈنكى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى چۈشۈشىنىڭ ئۆزىدە 23 يىل مۇددەتتە چۈشكەن. 23 يىل مۇددەتنىڭ چۈشۈشىدە مانا قانداق چۈشكەن؟ ھەر بىر ئايەت، مەسىلەن، بىرىنچى قېتىم چۈشكەن ئايەتنىڭ ئۆزى ئىقرا. ئۇنىڭدىن كېيىن مۇددەسسىر، مۇزەممىل. ئۇنى چۈشكەندىن كېيىن ھازىرقى بۇ سۈرە بەقەرىنىڭكى ئۆزى قانداق بولغان؟ سۈرە بەقەرە مەدىنەگە كەلگەندىن چۈشكەن سۈرە. ئۇنداق قىلىپ بىر ئۈلگىچە چۈشكەن، مۇنداق ئارقىدىن مۇنداق تەرتىپ چۈشكەن ئەمەس. بىر ۋەقە يۈز بەرسە، ئۇ قىلىپ ياكى بولمايدۇ. ئۇقتۇرۇش، ئىرشاد يۈزى چۈشكەن ئايەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاپىرىپ ھەممىنى چېتىش، ئۇنچىۋالا قىلىش ھاجىتى يوق دەيدىغان مۇنداق كۆز قارىشىم باركەن. ئۇمۇ بىر تەرەپتە توغرا، لېكىن ما ھېلىقى ھازىر دېگىنىمىزدەك جەزمەن يۇقىرىغا باغلاپ تۇرۇپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇمۇ بىر قەدەر نېمە بولىدۇ، چۈشىنىشكە بولىدۇ. شۇڭا ما گەپنى شۇ دەۋاتقان شۇ گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يەنە بىرسىگە، ھەر بىر مىللەت خەلقلەر بولغان بولسا، ئۇنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى ئۆزى قانداق بولغان بولسا، ئۇنىڭكى قىلغان ئىشى ئۇنىڭكى بالا-ۋاقىلىرىغا مىراس بولۇپ ياكى ھەر قانداق نەرسە شۇ قالىدىغان گەپ. بۇ نېمە؟ بۇ نېمە؟ ھەقىقەت. شۇڭا بىر دۆلەتنىڭ ئۆزى ئۇ يوقىلىپ، ئۇ يەنە بىر دۆلەت، يەنە بىر خەلقنى، يەنە بىر كىشىلەرنىڭ ئۆزى باشقا بىر سىستېمىغا ھاكىمىيەت قۇرغان بولسىمۇ، لېكىن ئۇ ئىلگەركى ئۆتكەن ئاشۇ ھاكىمىيەتنىڭ ئۈستىدىكى بىر نەرسە كېرەك، باشقا قەرز بىر نەرسە بولۇپ قالسا، ئۇ تۆلەيدۇ. ئۇنىڭ ۋاباسى ئۈچۈن ئۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە؟ ئوخشاش. نېمە بولىدۇ؟ ئوخشاش بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى، مانا، ئاللا تائالا بىزگە شۇنداق بىر نېمەتنى بەردى. شۇنداق بىر جاي، شۇنداق بىر ماكاننى، مۇستەقىل دۆلىتىمىز بولغان نەچچە قېتىم. ھەم بۇرۇنمۇ بولغان. مانا مۇشۇنىڭكى نەرسىگە ئۆزىگە، مانا مۇشۇنى چۈشۈرسەك، ئۇ چاغدا ئاللا سىلىگە ئاشتاق، ئاشتاق قىلىپ بەردىم. ئەمدى سىلەر شۇلا قىلغان ئىشنى ئۇنى قىلغىلى ئۇنىماي، ئاندىن كېيىن سىلەر مۇشۇنداق بىر-بىرسىگە مۇشۇنداق ئىتتىپاقسىز بۆلۈش، خائىن، خىيانەت، مانا مۇشۇنداق ئەمەل قىلغىلى ئۇنىماي، دىنغا، مېنىڭ دىنىمغا ئىشەنگىلى ئۇنىماي، مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇنىڭ جازاسى شۇ، مۇشۇنداق بولىدۇ. دېگەندەك نېمە بولغان گەپ، ئوچۇق گەپ بولغان گەپ. ئەمدى بۇ ئايەت بولغاندىن كېيىن، ئەسلى قۇرئاننىڭكى ئۆزى شۇ ئەرەبلەرنىڭكى ئاشۇ قارىتىلغان، لېكىن ئومۇمىي تەرەپتە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا مۇشۇنىڭ ئۈچۈن كىردى. ئەمدى ئاللا تائالانىڭ دېيىشى شۇ، يەنى ئومۇميۈزلۈك ئىنسانلارغا مۇشۇنداق قىلدۇق، ئەمما يەھۇدىيلار، ھەي يەھۇدىيلار، چۈنكى مۇئمىنلارغا ئاللا تائالا خىتاب قىلىپ بىلدۈرگەندىن كېيىن، ئۇ يەردە بىۋاسىتە ئالاقىلىشىپ تۇرمۇش ئىشىنىڭ ئۆزىدە ھەم ئۇنىڭ ئۈستىگە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى ئىقتىسادىي پۇل تەرەپتىن يۇقىرى ئىكەن. ھەم ئۇلارنىڭكى باشقا تەرەپتىنمۇ، مەسىلەن، سىياسەت ۋە ھاكازا تەرەپتىن بۇ يۇقىرى ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى بىر قانچە ئۇرۇشنىڭ ئۆزى شۇلا قوماندانلىق قىلىپ، ئاشۇ يەردە خەندەك ئۇرۇشى، ئۇ ئۇرۇشى، ئۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇلا قوزغاپ چىققان. ۋاي قورقماڭلار، نېمە قىلىڭ دەپ كۈچەيتىپ. بۇنىڭكى مىجەزى شۇ. ئۇنداق بولغانىكەن، ئاللا تائالا بۇلارغا خىتاب قىلىشتا، مانا مۇشۇ مىللەتنىڭ ئۆزى ئىمان ئېيتىپ قالغان بولسا، بۇنىڭ ئارقىدا تۇرغان يەنە بىر مۇنچە ئادەملەر بار، بۇنىڭ بىلەن ئىمان شۇ ئېيتىپ قالىدۇ، دېگەن ئاساستا بەلكىم يەنە يەھۇدىيلارغا خىتاب قىلغان بولۇشى مۇمكىن. بولمىسا، ھەي بەنى ئىسرائىل دەپ، ئۇ چاغدا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشكەندىن كېيىن، ئۇ بىۋاسىتە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى يەھۇدىيلارغا خىتاب قىلىنىدۇ. بۇ يەردە ئاللا تائالا بۇ دەۋاتقان گەپنىڭ ئۆزى بۇلىغا ئەمەس، ئىنئام قىلغان ئەمەس، ئۇنىڭكى ئاتا-بوۋىسى بولغان ئاندىن 2000 يىل بۇرۇن. كى، ئاشۇ مۇسا ئەلەيھىسسالام دەۋرىدىكى يەھۇدىيلارغا قىلىۋاتقان ئىش. بۇنى سىز قىلمىدۇقمۇ دەپ مانا خىتاب قىلىدۇ. يەنى سىز بوۋاڭغا قىلمىدۇقمۇ مۇشۇنداق؟ ھەم بوۋاڭغا قىلماي يەنە مۇشۇنداق قىلىپ قويۇۋېرىپ، يەنە ئۇ كىتابنىڭ ئۆزىنى مەن مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ ھېلى پەيغەمبەر كېلىدۇ دېسە، سەن مۇشتاق تۇرسىمۇ ئىمان ئېيتماي مۇشتاق قىلىۋاتامسەن دېگەنلىدەك نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. شۇڭا يەھۇدىينىڭكى خىتاب قىلىشتىكى سەۋەبنىڭ بىرسىچۇ مۇشۇ. يا بەنى ئىسرائىل. ئەمدى يا دېگەن نېمە؟ ھەممىمىزگە مەلۇم، بۇ ھەرپ نىدا. ھەرپ نىدا بولۇپ، بۇنىڭكى ھەم قەرب، ھەم بەئىد، يىراق ۋە يېقىنلىق ھەر ئىككىلىسىگە نېمە قىلىدىغان گەپ، ئىشلىتىدىغان گەپ. ئەمدى بەنىچۇ، بەنى دېگەن گەپ، بۇ بەنىن دېگەن گەپچۇ بولىدۇ. ئىبنۇن، ئىبنۇننىڭ جەمئىسى نېمە؟ بەنۇن. بەنۇن بولۇپ، ئۇ چاغدا جەمئىي مۇزەككەر سالىمنىڭكى مۇلاھەقنىڭ قاتارىدا بولىدۇ. مۇلاھەقنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن بۇ ئەسمائى سىتتىنىڭكى نېمە؟ بۇ جەمئىي مۇزەككەر سالىمنىڭكى مۇلاھەقنىڭ قاتارىدا بولىدۇ. جەمئىي مۇزەككەر سالىم قانداق بولاتتى؟ رەپئىيلىك ھالەتتە ۋاۋ بىلەن، نەسب جەرلىك ھالەتتە يا بىلەن بولاتتى. ئۇنداق بولغاندىكىن يانىڭكى ھەرپ نىدا بولۇپ، ئۇ مۇزاپۇن ئىلەيھ بولغان بولسا، مۇزاپ بولغان بولسا، ئۇ چاغدا زىبەرچۇ ئوقۇيتتۇق. يا غۇلامە زەيدىن دېگەندەك. ئۇنداق بولغاندىكىن بەنى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە؟ مەنسۇب. ئۇنىڭكى ئىزاپەتنىڭ جەھىتىدىن بۇ يەر نېمە كەتتى؟ نۇن كەتتى دېگەن گەپ. بولمىسا يا بەنىنە ئىسرائىل دېگەن گەپ. نىنە دېگەن نۇن، ما ئىزاپەتنىڭ نۇنچۇ كەتتى. ئىسرائىل دېگەن نېمە گەپ؟ ئىسرائىل دېگەن گەپنىڭ ئۆزى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى دېگەنچۇ گەپ بولىدۇ. ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ بالىلىرى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ياقۇپ ئەلەيھىسسالام كىم؟ ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسھاق ئەلەيھىسسالامنىڭ بالىسى، ئىسھاق ئەلەيھىسسالام بولسا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىسى. يەنى ياقۇپ ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ نەۋرىسى. مانا بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ پۇشتىدىن كەلگەن كىشىلەر. نېمە كىشىلەر؟ بۇ نېمە دەپ ئاتالدى؟ ئەسلى يەھۇدىي دەپ ئاتىلىدۇ. يەنە بىرسى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى 12 ئىدى. شۇ يەردىن كەلگەن يەھۇدىيلارنىڭ ئاساسىي كېلىشى 12 پىرقە، 12 نېمە بار؟ سۇلالە بار. شۇ يەردىن كەلگەن. ئۇنىڭكى نېمىسى ئەسلى شۇنداق بولۇپ، كېيىنكى دەۋرىمىزدە بۇنىڭكى نېمىسى يوقاپ كېتىپ، ئاندىن كېيىن بۇنىڭ ئىسمىسىنى يەھۇزا دېگەن بىر نېمىسى بارتى، بالىسى بارتى، كىچىك يۈسۈپ ئەلەيھىسسالام بىلەن بىللە. مانا قالغان ۋاقتىدا بۇنىڭكى ئىسمى قوللىنىپ، قالغانلىرىنىڭ ئىسمىسى ھەم ئۆز ئىچىدە بولسىمۇ ئۇنى ئاتالمىغان. ئۇنىڭ ئۈچۈن ئاتالماي، ئاندىن كېيىن ۋاي يەھۇدىي، يەھۇدىي دەپ شۇ ئاتالغان. ئەمدى ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىسى ئېتىبارى بىلەن ئەرەبچە تىلدا نېمە دېدى ئۇنى؟ ئىسرائىل بالىلىرى، يەنى ياقۇپنىڭ بالىلىرى بۇ دېدى. ئۇ چاغدا ئىسرائىل نېمە دېگەن گەپ؟ ئىسرا دېگەن گەپنىڭ ئۆزى ئىل دېگەن گەپ، ئاڭلا دېگەن گەپ بولىدۇ. ئىسرا دەپ كەلگەن بولسا، بۇنىڭكى نېمىسى؟ بالىلىرى دېگەن گەپ بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئاللانىڭكى نېمىسى؟ بەندىلەر دېگەن گەپ بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئىلنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى بەندىلىرى دېگەن گەپ، يەنى ئاللانىڭ بەندىسى دېگەن گەپ، ياقۇپنىڭكى نېمىسى؟ بالىلىرى. ياقۇپنىڭكى نېمىسى؟ ياقۇپ شۇ، ئاللانىڭ بەندىسى بولغان ياقۇپ دېگەن شۇ گەپنى ئاتىلىدىكەن. نېمىشقا ئۇنداق قىلدى دېسە، بۇ خىرىستىيانلار، بۇ يەھۇدىيلارنىڭكى ئەپسانە بىر گېپى باركەن. بۇ گەپنىڭ ئۆزىدە ھازىرقى تەلمۇد، يا تەۋراتنىڭ ئۆزىدە باركەن. بۇ نېمە قىلىدىكەن؟ ئاللا تائالا بىلەن ياقۇپ ئەلەيھىسسالام ئىككىسى دە بوۋىسى دەيدۇ. ئۇرۇشۇپ بىر كۈنى، قانداق بولدى، تالىشىپ، بىر كېچە، كېچىچە ئۇرۇشۇپ، ئاخىرى ئاندىن كېيىن مۇنداق گەپنىڭ مەزمۇنى شۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاللا، ياقۇپ ئاللانى يېڭىۋېتىپ، ئاندىن كېيىن بۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ماقۇل بولۇپ، شۇڭا سىزنىڭكى بالىلىرىڭىزنى بۇنىڭدىن كېيىن ئەبەدۇل ئەبەد قىيامەت كۈنى مۇشۇ دىننىڭ ئۆزىدە، يەھۇدىي دىنىنىڭ ئۆزىدە تۇرغۇزىمەن، بۇنىڭدىن باشقا كەلمەيدۇ، ئىشەنمىسۇن، مۇشۇنداق دەپتىكەن، ئۇنىڭدىن كېيىن قالغان مىللەت خەلقلەرنىڭ ئۆزىنى ساڭا خىزمەت قىلىپ بېرىمەن، قىلدۇرۇپ بېرىمەن، دەپ مات بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ دەپتىكەن. مۇنداق دېگەندىن كېيىن شۇڭا بىز نېمە بۇ مەخلۇقاتلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئېسىلى. بىز نېمىنىڭكى؟ ياقۇپنىڭ بالىلىرى. بىز قالغان خەلققە بىزگە خىزمەت قىلىدۇ، دەپ ھاقارەت، ئىرقىيەت، تەئەسسۇپ نېمىسىنى ئاشۇ سىڭدۈرۈپ بۇلار ئاشتاقچۇ دېگەن. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۇنداق دېگەن، سېنىچۇ ياقۇپ دېسەك بولمايدىكەن، ئۇنىڭدىن كېيىن ئىسرائىل. ئىسرائىل دەي دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئىسىم قويۇلغان دەپ مۇشۇنىڭكى ئۆزىنى ھەتتاكى ھازىر بالىلىرىغا تارتىپ قانداقكى بىز قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى ئۆگىتىپ ئاشتاق دېگەندەك، بۇلارمۇ ئۆزىنىڭكى بالا-ۋاقىلىرىغا مۇشۇ چۈشەنچىنى بېرىدۇ. شۇ مۇشۇ چۈشەنچىنى بەرگەندىن كېيىن ئۇلارنىڭ بالىلىرى تارىختىن بۇيان 2000 يىل، 4000 يىل، 4000 يىل ئاشتاق بولغان بولسىمۇ، تەخمىنەن، بۇلارنىڭكى سۈيى قىرىلىپ كەتمەي، تۈگۈلۈپ كەتمەي، مانا يوقاپ كەتمەي، ئاشۇنداق چۈشەنچىدە بولغاندىن كېيىن، ئۇلارنىڭ تەبىئىسى بىر يەرگە بېرىپ سىڭىپ كەتمەيدۇ. نېمىشقا؟ ئۇ بىز دېگەن كاتتا ئادەم، بۇ دېگەن پەس. قانداقكى، ئۇ دەۋرىمىزدە قۇل ئادەمنىڭ شۇنداق چىرايلىق قىزى بار بولسىمۇ، ئا ئادەمنىڭ ئۆزى قۇلى بىلەن بىللە ياتمايدىغان گەپ. نېمە ئۇ خار كۆرۈپ، خار كۆزى كۆرۈپ، بولمىغاندا ئاندىن كېيىن ھۆر خوتۇن تاپالمىغان ۋاقتىدا ئۇنىڭ بىلەن بىللە يېتىپ ئۆزى قۇل بولغان بولسا قىلىدىغان گەپ. يەنى دېمەك، قالغان ئادەمنى ئاشۇنداق قىلىپ ئۇلار ئۆزىنىڭكى سۈيىنى ما ئېتىقادى جەھىتىدىن ساقلاپچۇ قالغان گەپ. نېمە قىلغان؟ ساقلاپ قالغان گەپ. يەنە بىرسى قۇرئانى كەرىمدە بولغاندىن كېيىن، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى دەپ قۇرئاندا قىيامەتكە بولىدىغان بىر كىتاب. مانا بۇ قۇرئانى كەرىم يەھۇدىي ئۇنداق بولدى، مۇنداق بولدى دېسە، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلمايدىغان، بىلمەيدىغان ھالەتكە كەلگەن گەپ. بۇ ئەپسانە ئوخشىمامدۇ دەپ. ئەمما ئۇنى ساقلاپ قېلىشتىكى بىر سەۋەب قۇرئانى كەرىمنىڭكى قىيامەتكە بولغان مۇشۇ ھېكايىنىڭ ئۆزى قۇرئانى بولغان، شۇ سەۋەبتىن ئاللا نېمە قىلىپ قالغان، ساقلاپ، يەنى ساقلاپ قالغان گەپ بۇلار. شۇ بولغان گەپ. شۇ، شۇ. شۇڭا ئاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ، ئۇنىڭدىن كېيىن ئىسرائىل. ئىسرائىل دەيمىز دېدى، ئاندىن كېيىن ئاللا بىز قۇرۇپ بەرگەن ئىسىم بۇ دەپ، ئۆزى قۇرۇۋالغان يەھۇدىي دۆلىتىنىڭ، بۇ يەھۇدىي دۇنيادا ھېچقانداق يەرنىڭ ئۆزىدە رەسمىي دىننىڭ ئۈستىگە قۇرۇلغان ھاكىمىيەت يوق، دۆلەت يوق. پەقەت ئىسرائىلدا بار. ئىسرائىلنىڭ ئۆزى شۇ. ئىسرائىل قۇرسا ھېچقانداق گەپ قىلالمايدۇ. چۈنكى دۇنيا شۇنىڭ بولغاندىكىن، پۇل ھەممە نەرسە شۇنىڭ بولغاندىكىن. قالغانلىرىدا ئۇنداق بىر نەرسە يوق. ئەگەر بىر دۆلەت بىلەن بىر دىن نامىدا بىر دۆلەت قۇرۇپ قالغان بولسا، ئۇنى ئاپىرىپ يوقىتىپ ھېچقانداق، بولۇپمۇ ئىسلامغا ئائىت، مەسىلەن، ئىسلام ھاكىمىيەت، خىلاپەت دەيدىغان مۇنداق بىر دۆلەت قۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ بىردىن قويمايدۇ. ھەممىسى ئۆچ بولۇپ، پۈتۈن كاپىرلارنى بىرلىشىپ كېلىپ، ھۇجۇم قىلىپ، ئامال قىلىپ، خەق سەت كۆرسە، مۇشۇ ئىشنى قىلىدۇ. ھازىر بولۇۋاتقان ئىش شۇ، شۇ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقتىدا ئاندىن كېيىن شۇ ئىسرائىلنىڭ يەقۇپ ئەلەيھىسسالامنى شۇ ئىسرائىل دەپ ئاتىشىغا سەۋەب شۇ بوپتىكەن. يەنى ئىسرائىل دېگىنى، يەنى بەنى ئىسرائىل دېگىنى ئەۋلادى يەقۇب دېگەنچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. نېمە دەيدۇ دېسە، ھەي يەقۇبنىڭ بالىلىرى، يەنى يەھۇدىيلار. ئۇزكۇرۇ نىئمەتىيەللەتى ئەنئەمتۇ ئەلەيكۇم. ئەسلەڭلار سىلەر مېنىڭ بىر نېمىتىمنىكى مەن سىلىگىچۇ بەرگەنتىم. سىلىگە نېمەت قىلىپ بەرگەن بىر نېمىتىم بار. سىلەر بۇنى ئەسلەڭلار دېدى. ئۇ ئەسلەڭلار دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى يەھۇدىيلارغا ئەمەس ئىنئام قىلىپ بەرگىنى. كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى يەھۇدىيدىن 2000 يىل بۇرۇنقى يەھۇدىيلارنىڭ گېپى. بۇ يەردە ئاللا تائالا ئۇلۇغ بىۋاسىتە خىتاب قىلدى. سىلىگە قىلدۇققۇ مانا، سىلىگە بەردۇققۇ دېدى. نېمىشقا؟ ئۇنىڭكى بوۋىسىغا قىلغان ئىشى، بالىسىغا قىلغان ئىشى ھەممىسى ئوخشاش. نېمە ئوخشاش بولىدۇ؟ بۇرۇن ئاتىمىز قىپتىكەن، ئۇنداق گەپ يوق. بۇ يەردە ئەمدى ئۇزكۇرۇ، ئۇزكۇرۇ دېگەن گەپ، يەنى زىكىر قىلىڭلار دېگەن گەپ. زىكىر قىلىڭلار دېگەن گەپنىڭ ئىككى خىل مەنىسى بولىدۇ. بىرسى، ئۇزكۇرۇ دېگەن تىل بىلەن ئاۋۇ دەڭلار دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنە بىرسى قەلب بىلەنچۇ، ئۇنىچۇ كۆڭلىنى كۆچۈرۈڭلار. ئۇنى زىكىر دەيدۇ شۇ. ئۇنى دەيدۇ، كۆچۈرۈڭلار دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن زىكىر دەپ كەلگەن بولسا، تىل ئارقىلىق دېگەن گەپنى ئۆزىنى دەيدىكەن. زۇكۇر دەپ كەلسە، قەلبىدە، ئۇ ئاغزى مىدىرلاتماي، كۆڭلىدە قىلغان گەپنى زۇكۇر دەپ ئاتىلىدىكەن. ئەرەب تىلىنىڭ ئىشلىتىدىكەن نېمىدە. ما يەردە ئەمدى زىكىر قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزىنى، يەنى ئەسلەڭلار، ئاغزىڭچۇ دەڭلار. مۇنداقچۇ ئۆز ئىچىڭ دەڭلار، ئۇنتۇپ قالماي. مېنىڭ نېمىتىمنىكى، ئەمدى ئاللا تائالانىڭكى ئۇلارغا بەرگەن نېمەتلەر ھەددىدىن زىيادە ئەمەس، ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدە 10 دانە نېمىسى بار؟ نېمىتى بار. شۇ 10 دانە نېمەت بولسىمۇ، لېكىن بۇ يەردە جىق بولسىمۇ، ئاللا تائالا نېمەت دەپ بۇ يەردە نېمە كەلتۈردى؟ مۇپرەت كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى بۇ مۇپرەتنىڭ ئۆزى ئاشتاق بولسىمۇ بىر ئىسىم جىنس بولۇپ، بۇ مەنىدە نېمە؟ كۆپلۈك مەنىنى بىلدۈرىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە كەلتۈردى؟ نېماتۇن دېمەي، نېمەتۇن دەپ مۇنداق كەلتۈرۈشكە شۇ، شۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ۋەئىن تەئۇددۇ نىئمەتەللاھى. ئەگەر ئاللانىڭ نېمىتى دېدى. نېمەت دېگەن بىر ئېغىز گەپ. بىر تال نېمەت دېگەن گەپ بولىدۇ. ئۇ يەردە ئۇ مەنىسى ئۇنداقچۇ ئەمەس. ئۇنىڭكى ئۇنداق بولسىمۇ لەپزىيدە ئۇنىڭكى مەنىسى نېمە؟ جەمئىي دەيمىز. يەنى ئاللانىڭكى نېمەتلىرى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولىدىكەن، مەن سىلىگە ئىنئام قىلىپ بەرگەن مېنىڭكى نېمەتلىرىمنى ئەسلەڭلار. نېمە دېگەن گەپ؟ ئەسلەڭلار دېگەن گەپ. ئۇلارغا بەرگەن نېمەت بار. يەنى نېمەت قاۋۇ، يەنى سىلىنىڭكى ئاتاڭلارغا. سىلىنىڭ ئاتاڭلارغا بەرگەن بىر نېمە بار؟ نېمەت بار، بۇنى ئەسلەڭلار، ئۇنتۇلۇپچۇ قالماڭلار. ئۇ نېمىدىن ئىدى؟ ئۇ نېمەت مىن ئىنھىنا، مىن ئىنجا مىنەل فىرئەۋن ۋە قەلەقىل بەھر ۋە تەزلىل غامام ۋە غەيرى زالىك. بىئەن تەشكۇرۇھا بىتائەتى دەيدۇ. يەنى مەن سىلىگە ئىنئام قىلىپ بەرگەن نېمىتىمكى ئۇ نېمىدىن ئىدى؟ قۇتقۇزۇش ئىدى پىرئۆندىن. ۋە دېڭىزنىڭچۇ يېرىلىشىدىن ئىدى. ۋە نېمە ئىدى؟ مانا بۇلۇتنىڭكى سايە بولۇشىدىن ئىدى. ۋە شۇنىڭكى نېمىسى ئىدى؟ غەيرى ئىدى. مانا ئاللا تائالا بۇلارغا بەرگەن ئەڭ چوڭ نېمەتنىڭ ئۆزى بۇ بىر قانچە. ما يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە قانچە؟ ئۈچنى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۈچ دانىچۇ سانايدۇ. ۋە ئۇنىڭكى نېمىسى ئىدى؟ غەيرىچۇ ئىدى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئاللا تائالا ئۇلارغا مانا نېمە قىلغان؟ مانا بۇ يەردە 10 دانە نەرسىنىڭ قاتارىدا بولغان. 10 دانە نەرسىنىڭ قاتارىدا بولۇپ، ئۇنىڭ 10 دانە نەرسىسى بولغان. مانا 10 دانە نېمەت، ئۇنىڭ قارشىلىقىدا 10 دانە ئازاب. مۇشۇنداقچۇ بولغان. شۇنىڭ غەيرى دېگەن گەپ، ئۇلارنىڭكى ئۆتكۈزۈپ قالغان گۇناھىنىڭكى ئۆزى، ئۇنى ئەپۇ قىلىش، شۇنىڭدەك مۇسا ئەلەيھىسسالامغا كىتابنى چۈشۈرۈش، شۇنىڭدەك مانا 10 تاشنىڭ ئۆزىدىن 12 دانە بۇلاقچۇ چىقىش، ئۆلگەندىكى تىرىلدۈرۈش ۋە شۇنىڭدەك مەننا ۋە سەلۋا دېگەن يېمەكنى ئاپتوماتىك ھالەتتە ھەر كۈنى ئەتىگەندە، ئاش يېمەكنىڭ ئۆزى قانداق قۇرۇق ئەتىگەندە يەرنىڭكى تەگى مۇشتاق شۇنداق چۈشكەندەك، ئاش يېمەكنىڭ ئۆزى شۇنداقچۇ نېمە قىلدى، ئۇلارغا چۈشتى. مانا مۇشۇ نېمەتتىن ئىبارەتچۇ ئىدى. سىز مۇشۇ نېمەتنى نېمە قىلىڭلار، ئۇنىچۇ ئەسلەڭلار. بۇ ئەسلەڭلىكى، يەنى ئاغزىڭ دەپ قويۇپ ئەمەس، بۇ يەر نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بِأَنْ تَشْكُرُوهَا بِطَاعَتِي. شۇنىڭدىكى شۈكۈر قىلغايسىلەر شۇ نېمەتكە ماڭا بويسۇنۇش بىلەن. مەن بويسۇنۇش نېمە ئۇ؟ ماڭا بويسۇنۇشكى مەن نېمە دېگەن بولسام، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئەۋەتتىم. ئەۋەتكەندىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزى بىر كىتاب بار. كىتابقا ئېسىلىش ئارقىلىق، ئۇنى ئىمان ئېيتىش ئارقىلىق، ئۇنى ئەمەل قىلىش ئارقىلىق ماڭا نېمە قىلغان بولىسىلەر؟ ئۇ چاغدا بۇنىڭغىچۇ شۈكۈر قىلغان بولسىلەر، سىز مۇشتاق نېمە قىلىڭلار، ئەسلەڭلار. بۇ يەردە ئەسلەڭلار دېگەن گەپنى ھازىر تىلدەك ئاشتا دېگەن بولسىمۇ، لېكىن بۇ يەردە ئەسلەنىشى ئاللاغا ئىمان كەلتۈرۈش، مانا ئاللا قۇرئانى كەرىم دېگەن بولغاندىكىن، ئاللانىڭ ھەقىقىي، مانا ھەق، بەرھەق بىر ئاللا ئىكەنلىككە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دېگەنلىككە ئىشىنىش ۋە ئۇنىڭغا نېمە قىلىش، ئۇنىڭغا ئەمەل قىلىش. بۇنى ئەمەلىيەتتە مۇشۇنداق كۆرسىتىش. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ، بۇ ئۇنىڭكى ئۆزى ئەسلەش بولىدۇ. سىز مۇشۇنداق قىلىڭلار. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىڭلار. وَأَوْفُوا بِعَهْدِي. ئەۋفۇ دېگەن نېمە گەپ؟ أَوْفَى يُوفِي إيفاءً دەيدۇ، ۋاپا قىلدى دېگەن گەپ، وَفَى يَفِي دېگەن گەپ، تولۇق ئۇ ئادەم ئۇنى قىلدى دېگەن گەپ، أَوْفَى ۋاپا قىلدى دېگەن گەپ. بِعَهْدِي دېگەن گەپچۇ؟ ئەھدى دېگەن گەپ، بىر ئادەم يەنە بىر ئادەم بىلەن بىر نەرسە، ئاغزاكى بىر نەرسە دېيىشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئىككى تەرەپ قەسەم بېرىشىپ، بۇرۇنقى دەۋردىكىدەك ياكى ھازىرقى دەۋردىكىدەك رەسمىي ئاشۇ ئىمزا قىلىشىپ، قەغەز قويۇشۇپ، مانا مۇشۇنداق قىلغان نەرسە كېرەك، ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەھد دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھد دەيدۇ. بۇ يەردە مانا مۇشۇنداقچۇ قىلىڭلار. ئۇنىڭدىن باشقا يەنە ئاللا تائالا دەيدىكى، وَأَوْفُوا بِعَهْدِي. مېنىڭكى ئەھدىمگە، ماڭا مەنسۇپ بولغان، سىلى ماڭا بەرگەن نېمە بار؟ بىر ئەھدىڭلار بار. شۇ مېنىڭ ئەھدەم بولاتتى. يەنى ئىككىمىز نېمە قىلغان؟ ۋەدە، ئەھد قىلىپ بەرگەنتىڭ، نېمە دېدىڭلار؟ ۋاي، مۇشۇنداق پەيغەمبەر ئەۋەتسەڭ، بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ۋاي ئىشىنىمىز، ئېتىقاد قىلىمىز. نېمە دېسەك مۇشۇنداق دەيمىز دەيدىغان نېمە بارتتى؟ مانا مۇشۇنداق ئېتىقادىڭ بارتتى. ئېتىقادىڭ بولغاندىن كېيىن بۇرۇن تارتىپ ئاشتاقچۇ نېمە قىلغان ئۇنى دېگەن. يەنى ئەھدىكى، ئەھد قىلىپ ئالغان ئىدىم مەن ئۇنى سىلىدىن. نېمىگە؟ نېمىدىن ئالغان؟ مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا، مانا ئىمان ئېيتىشتىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاش بۇرۇنقى ئاش تەۋراتنىڭ ئۆزىدە ئۆزى، ھېلىقى، ئۆزگىرىپ كەتمىگەن تەۋراتنىڭ ئىچىدە مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر پەيغەمبەر كېلىدۇ، كەلگەن ۋاقتىدا نېمە قىلىڭلار ئۇنىڭغا، ئىشىنىڭلار دەپ، ئاشۇنداق مەن سىلىدىن نېمە ئالغان، ئەھد ئالغان دېگەندىن كېيىن، ھاماقۇلدا مۇسا ئەلەيھىسسالام نېمە قىلدىڭلار؟ ئىشەندىڭلار. ئىشەنگەندىن كېيىن كىتابى دېگەن، مۇنۇ مۇسا ئەلەيھىسسالام كىتابى مېنىڭ سۆزۈم دەپ ئىشەندىڭلار. ئانداق بولغاندىن كېيىن مەن سىلىگە بەرگەن ئۇ نېمە؟ ئەھدى. ئۇنداق بولغان شۇ ئەھدى ۋاپا قىلىڭلاركى، سىلى ماڭا مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە قىلىڭلار، ئۇنىڭغا ئىمانچۇ ئېيتىڭلار. نېمە دېسە ماقۇلچۇ دەڭلار. مۇنداقچۇ دەڭلار. أَوْفُ بِعَهْدِكُمْ. مانا سىلى شۇنداق قىلساڭلار نېمە قىلىمەن دېدى ئاندىن. مەن ئۇ چاغدا مۇشۇنداق قىلساڭلار مەنمۇ سىلىگە بەرگەن ئەھدىگە نېمە قىلىمەن، ۋاپا قىلىمەن. يەنى ئانداق بىر نەرسىگە ئەھد بەردىم سىلىگە، نېمە قىلىشتىن؟ شۇنىڭغا ئەگىشىپ قالساڭ، مەن ئۇ نەرسىگە ساۋاب بېرىشتىن، نېمىگە؟ جەننەتكە كىرگۈزۈش بىلەن. مۇشۇنى قىلىپ قالساڭلار، مەن سىلىگە ئەجىر ئەزىم بېرىپ، جەننەتكە كىرگۈزىمەن. قانداقكى ماڭا بەرگەن ئەھدىڭگە ئۆزۈڭ ۋاپا قىلىپ، ئاشۇنداق ئىمان ئېيتىپ، ئىسلام دىنىغا كىرىپ، نېمىسى ماقۇل دېگەن بولساڭلار، ئۇ چاغدا مەن سىلىنىڭ بۇنىڭ قارشىلىقىدا مەن ساۋاب بېرىمەن، ئەجىر بېرىمەن، ئۇ دۇنيادىچۇ، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە مەن جەننەتكە ئەكىرىمەن، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتىم، ۋەدە بەرگەنتىم. سىلەر قاچانكى مۇشۇنىڭغا ئەمەل قىلساڭلار، مۇشۇ ئەھدىگە، ئاندىن كېيىن بۇ نەرسە شۇ بولىدۇ. ئەگەر بۇ نەرسە بولمىسا، سىلەر جەننەتكە كىرىمەن دېگەن بىكار گەپ. مۇشۇنچە ئەمەل قىلىڭلار، ۋاپا قىلىڭلار، ھەي، ئىسرائىلنىڭ بالىلىرى، ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ تشكروا دەپ ئاشۇنداق دېدى ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى شۇ قۇرئانى كەرىمدە ئۇلارنىڭكى ئاشۇنداق دېگىنىكەن، يەنى رەسۇلى نەبى ئۇممىي مۇشۇنىڭغا ئەگەشكەن بولساڭلار، مەن ئۇلارنىڭ ئىچىدىن، ئۇلارنىڭكى گۇناھلىرىنىڭ ھەممىسىنى نېمە قىلىمەن، مەغپىرەت قىلىمەن دېگەن مۇشۇنداق نېمىسى بارتى، ۋەدىسى بارتى، شۇ تەۋراتتا بار، شۇ مەزمۇن. مۇشۇ شۇ بارتى. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇنى نېمە قىلىڭلار؟ مۇشۇنىڭغا ئەمەل قىلىڭلار. ئەمەل قىلمىساڭلار شۇ بولمايدۇ. ئەگەر ئەمەل قىلماي تۇرۇپ، بۇ ئەھدىگە ۋاپا قىلماي تۇرۇپ بولسا، مەنمۇ ۋاپا قىلمايمەن. مەنمۇ قىلماي، ئۇ چاغدا جەننەتكە ئەكىرىپ دوزاخقا كىرىسىلەر. دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ. وإياي فارهبون. مەندىن قورقۇڭلار. مانا ئىمان ئېيتىپ قالساڭ، ئىسلام دىنىغا كىرىپ قالساڭ، ئانداق قىلامدۇ، تۇتامىكىن، سولامىكىن ياكى ئانداق بولامدۇ دېمەڭلار. ئۇنى تاشلاپ قويۇپ، قورقۇش مەسىلىسى كەلگەن ۋاقتىدا پەقەت مەندىن قورقۇڭلار. مەندىن قورقۇپ، مەندىن قورقىدىغان بولغاندىكىن، مېنىڭكى ئاچچىقىمنى كەلتۈرىدىغان ئىش بولغان بولسا، ئۇنىچۇ قىلماڭلار. رازى بولىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. ئۇ رازى بولغان ئىشنىچۇ قىلىڭلار. مۇشۇنداق قىلساڭلار، ئاندىن كېيىن مەندىن بولغان بولسا، قورققان بولىسىلەر. ئۇنداق بولغاندىكىن مەن، ماڭا بەرگەن ئەھدىنىڭ ئۆزىنى ۋاپا قىلىپ ئىجراچۇ قىلىڭلار. دېگەنچۇ دەيدۇ ئەمدى. يەنى، خافوني. ئەمدى بۇ يەردە وإياي فارهبون دېگەن گەپنىڭ ئۆزى، إياي دېگەن ئۆزى، فارهبوننىڭ نېمىسى؟ مەپئۇلى. مەپئۇل بولغاندىكىن ئۇ مۇقەددەم بولدى، تەخسىس. يەنى مەندىنلا نېمە قىلىڭلار؟ قورقۇڭلاركى، مەنكى باشقا، مەندىن باشقا، باشقا كىشىدىن نېمە قىلماڭلار؟ قورقماڭلار. ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ لايىقچۇ ئەمەس، دېدى. ھەم ارهبوا. رەھب دېگەن نېمە قىلدى؟ قورقتى دېگەن نېمىدە ئۇ؟ رهب يرهب، رەھب دەيدۇ، رهبة دېگەن مەنە ئۆزى قورقۇش دېگەن گەپ. ئەمدى رهب يرهب بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنىڭكى ئەمرى نېمە؟ ارهب. ارهب بولغاندىكىن بۇنىڭ جەمئىيسى نېمە كېلىدۇ؟ ارهبوا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ارهبوني. بۇ يەردە مېنىڭ، مەندىن قورقۇڭ دېگەندىكىن ياي مۇتەكەللىم بار. ياي مۇتەكەللىمنىڭكى ئالدىدا پېئىلنىڭ ئاشتاق كېلىپ قالغان بولسا، ئۇ مەبنىي بولغاندىكىن ئۇنى ساقلاپ قېلىش نۇن ۋىقايە دەيدىغان بىر نەرسە بار. ضربني دېسەك، ئۇردى مېنى دېمەكچى بولساق، ئۇ چاغدا زېمىر مۇتتەسىل نېمە؟ مەپئۇل. ئۇ چاغدا نۇن ۋىقايەتنى ئەكېلىمىز دېگەن شۇ گەپ بار. ضربني. نۇن دېگەن نېمە؟ ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ارهبوا يى دېگىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇنىڭكى پېئىلنىڭكى قانداق ئىكەن ساقلاپ قالىدىغان مۇشۇنداق بىر ھەرپ بار. ئۇ نېمە؟ نۇن ۋىقايە. نۇن ۋىقايەنى ئەكېلىشكە ھەرپ كېرەك. ئەسلى نېمىتى بۇ؟ فارهبونيتى. بۇ يەردە ئەمدى قاپىيىنىڭ جەھىتىدىن، قاپىيە كەلگەنلىك جەھەتتىن ھەممىسى نۇن بىلەن توختىغانلىق جەھىتىدىن، ئايەدە لەپزىنىڭ ئۆزىدە خەتنىڭ ئۆزىچۇ بۇ نېمە كەتتى؟ چۈشۈپ كەتتى. ئەمما بۇنىڭكى ئېيتقان ۋاقىت مەنىسىچۇ بار. نېمە ئۇ؟ فارهبوني. مەندىن نېمە قىلىڭلار؟ مەندىن قورقۇڭلار دېگەنچۇ بولىدۇ. يەنى نېمە دەيدۇ؟ خافوني في ترك الوفاء به. ئەسلى نېمە؟ خافوا. ما ئىمام سۇيۇتى ارهبوني دەپ يا يېزىلىشى كېرەكتى. لېكىن ئۇنداق بولمىغان، ئايەت ئاشتاق بولغاندىكىن ئەينەن خافوني دەپ يېزىپتۇ. ئەسلى خافوني دەپ سوزۇش كېرەكتى. يەنى قورقۇڭ سىلەر مەندىن، مانا شۇ ۋاپاغا، نېمە قىلىشقا، شۇ ئەھدىگە ۋاپا قىلىشنى تەرك ئېتىشتە مەندىن قورقۇڭلار. مانا ئۇنىڭغا نېمە قىلماي، ۋاپا قىلماي، ئۇنداق قىلىشنى قورقۇڭلاركى، مېنىڭ غەيرىمدىن ئەمەس. پەقەت مەندىن، مېنىڭ غەيرىمدىن قورقماڭلاركى، پەقەت مەندىن نېمە قىلىڭلار؟ قورقۇپ مۇشتاقچۇ قىلىڭلار. ھازىر ئىسلام دىنىگە كىرسەك، ئانداق بولۇپ كېتەرمىكىن، مانداق بولۇپ كېتەرمىكىن دەيدىغان بۇنداق بىر قورقۇنچ ھەرگىزچۇ قىلماڭلار. پەقەت مەندىنلا نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللا تائالا ئالىغا مەن مۇشۇنداق ۋەدە بەرگەنتىڭلار، ۋەدىگە ئەمەل قىلىڭلار، نېمە ئەھدىگە. ئەھدىگە ئەمەل قىلمىساڭلار، ئۇنىڭكى ئەھۋالى ئېغىر بولىدۇ. سەن ئۇنىڭ ئەھۋالى ئېغىر بولىدۇ. دەپ، بۇنى ئومۇميۈزلۈك ئاشتاق دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە باشقا يەنە بۇيرۇق قىلىپ ئاللا تائالا، وآمنوا بما أنزلت. ۋە ئىمان ئېيتىڭلار، ئانداق بىر نەرسىگە چۈشۈردۈم. ئۇ نەرسە نېمە ئىدى؟ قۇرئاندىن ئىدى. قۇرئانغا نېمە قىلىڭلار؟ ئىمانچۇ ئېيتىڭلار. قۇرئانغا ئىشىنىڭلار. ئەمدى تەۋراتنىڭ ئىشى تۈگىدى. نېمىشقا؟ چۈنكى تەۋرات ۋە ئىنجىللارنىڭ ئۆزىنىڭكى ھۆكمىنىڭ ئۆزى قاچانكى مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولدى، ئۇ قۇرئان چۈشتى، شۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ئەمەل قىلىشنىڭ ھەممىسى تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلىپ ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇ مۇسۇلمان ئەمەس. ئاللانىڭ دەرگاھىدا مۇئمىن بولسىمۇ بولمايدۇ، ئۇ جەننەتكە كىرمەيدۇ، دوزاخقا كىرىدۇ. ئۇنىڭ پۈتۈنلەي ئىشىنىڭ ھەممىسى ئەمەلدىن قالىدۇ. ئەمەلدىن قالدى دەپ، ئۇنى ئاپىرىپ نېمە ئەمەس، ئەگەر بولۇپ قالغان بولسا. ئۇنى بۇ ھازىر ئۆزگىرىپ كەتكەن ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مەن چۈشۈرگەن بىر نەرسە باركى، ئۇ قۇرئان ئىكەن. بۇنىڭ ئۈچۈن ئىشىنىڭلار. قانداقكى تەۋراتقا ئىشەنگەندەك. مانا ئۇ نېمە ئىدى دېسە، مۇسەددىقەن لىما مەئەكۇم. ئۇ تەستىق قىلغان ھالەتتە، مانا مۇۋاپىق كەلگەن ھالەتتە ئۇ قۇرئان ئانداق بىر نەرسىگە سىلى بىلەن دەيدۇ. سىلى بىلەن بىلىۋالغان نەرسە نېمە؟ تەۋراتتى. تەۋراتنىڭكى ئۆزىگە ما قۇرئانى كەرىم نېمە قىلىدۇ؟ مۇۋاپىق كېلىدۇ. مۇۋاپىق كەلگەن ھالەتتە، يەنى قۇرئاننىڭكى ئۆزى سىلىدە بارغان تەۋراتنىڭكى ئۆزگەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى تەۋراتنىڭ ئۆزىگە نېمە كېلىدۇ؟ مۇۋاپىق كەلگەن ھالەتتىكى ئاشۇ قۇرئانغا نېمە قىلىڭلار؟ ئىمان ئېيتىڭلار. ئانداق بولغاندىكىن قۇرئانغا ئىمان ئېيتتىڭلار دېگەن گەپ، تەۋراتنىڭكى ئۆزگەرمىگەن ۋاقىتتىكى ئۆزىگە ئوخشاش كەلگەندىكىن، سىلى ئۇنىڭغا ئەمەس، مانا ئىمان ئېيتساڭ، ئانىڭغا ئىمان ئېيتقان بولىسىلەر، دەيدۇ. مانا ئۇ سىلى بىلەن بولغان نەرسە نېمىدىن ئىدى؟ تەۋراتتىن ئىدى. مانا نېمە قىلىش بىلەن دېسە، مانا شۇ قۇرئاننىڭ شۇ تەۋراتقا تەۋھىد ۋە نۇبۇۋۋەتتە نېمە بار؟ مۇۋەپپەقىيەتچىلىك بار. يەنى شۇ قۇرئاننىڭ ئۆزى يەنە بىر مەنىنىڭ ئۆزى، ئۇ قۇرئانكى، ئۇ نەرسىكى مۇسەددەق بولغان ھالەتتە. ئەسلى مۇسەددىقان دېگەن نېمە؟ مۇسەددىقان دېگەن گەپنىڭ ھالى بولىدۇ، بۇنىڭكى زىل ھالى نېمە؟ ما. ئايەتتىكى نېمە ئۇ؟ بىمادىكى نېمە ئۇ؟ ما. ما بولغاندىكىن شۇ قۇرئان، مادىن مۇراد نېمە ئىدى؟ قۇرئانتى. يەنى قۇرئان ئۆزى بىر تەستىق قىلغان ھالەتتىكى قۇرئان. تەستىق قىلغان نېمە؟ ئانداق بىر نەرسە سېنىڭ قولۇڭدا ئىدى. سېنىڭكى قولۇڭدىكى نەرسە كېرەك نېمە قىلىدۇ؟ تەستىق قىلىدۇ. تەستىق قىلىدۇ دېگەن گەپ، يەنى يەھۇدىينىڭكى قولىدىكى بولغان ئاي تەۋراتنىڭ ئۆزىنى ئاللا تائالا تەرەپتىن چۈشتىمۇ، چۈشمىدىمۇ دەپ، ئۇنىڭكى راست يالغانلىقى چۈنكى ئۆزگىرىپ كەتكەندىكىن، ئۇنىڭكى راست يالغانلىقىنى ئۇقتۇرىدىغان بىردىن مۆھۈر نېمە؟ قۇرئان ئىكەن. ئەگەر ئۇنىڭ ئىچىدىكى نەرسە كېرەك بولغان نەرسىنىڭ ئۆزى قۇرئاننىڭ ئىچىدىكى ئەھكام، تەلىماتنىڭ ئۆزى توغرا كەلگەن بولسا، ئۇ چاغدا تەۋراتنىڭ ئۆزى يوق، ئەزنەنى قالغان بولىدۇ، ئۇ قالغان بولىدۇ. ئەگەر ئۇنىڭكى ئۇ توغرا كەلمەي، خاتا ئاشتاق بولغان بولسا، ئۇچۇ ئۆزگىرىپ كەتكەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، قۇرئان مۇشۇنداق بىر خۇسۇسىيەتكە ئىگىكى، خۇسۇسىيەتكە ئىگە بولغاندىكىن، قۇرئاننىڭ ئۆزى ئەينى زامان ئۆزىدە ھەم شۇ تەۋراتنىڭ ئۆزگەرگەنمىگەن ۋاقتىدىكى نېمىسىگە، مانا، تەۋھىد ۋە ئىمان، پەيغەمبەرگە ئىشىنىش دەيدىغان ئىماننىڭكى ئەسلى، ئۇسۇلىددىن، ئىمان توغرىلىق بولغان نەرسە ئەسلى تەرەپتە ھەممىسى نېمە؟ ئوخشاش. قانداق؟ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگەن پۈتۈن پەيغەمبەرلەرگە چۈشكەن ئېتىقادىي مەسىلىلەرنىڭ ئوخشاش. ھېچقانداق ئۆزگىرىپ كەتكىنى يوق. ئەمما ئۇنىڭكى ئەھكام، شەرىئەت تەرىپى بار. ئۇ مانا زامان ۋە ماكانغا قاراپ قانداق قىلىدۇ ئۇلار؟ بەزىلەر چۈشۈپ كېتىدۇ، ئەمەلدىن قالدۇرىدۇ، ئۇنىڭ ئورنىغا يەنە بىرىنى قىلىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ، ئۆزگىرىپ تۇرىدۇ. مانا ئۆزگىرىپ تۇرىدۇ. چۈنكى ئىنسانلارنىڭكى جەمئىيەتتىكى ئەھۋالى ئۆزگەرگەندەك، بۇنىڭكى ھۆكۈمنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىدۇ. ئەمما ئۇنىڭكى تەۋھىد قىسمى بولغان، ئەھكام، ئېتىقادىي قىسمى بولغان ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ قۇرئانى كەرىمدىكى ئاش ئېتىقادقا ئائىت بولغان، ئاش ئىمانغا ئائىت بولغان ئاش نەرسە كېرەكنىڭ ئۆزى يەھۇدىينىڭكى، تەۋراتنىڭكى ئاش نەرسىگە نېمە؟ مۇۋاپىق. ئۇ ھېچقانداق بىر ئۆزگىرىپ قالغىنى ئۈچۈن يوق. ئۇنداق بولغاندىكىن، ۋاي بىز يەھۇدىيغا، نېمە، تەۋراتقا ئىمان ئېيتتۇق دېگىنىڭ بىلەن، ئۇ چاغدا ئانىڭغا ئىشەنسەڭ، ئوخشاش بولغاندىكىن، مۇۋاپىق كەلگەندىكىن، ئۇنىڭغا نېمە، مانىڭغا ئىمان ئېيتساڭ، قۇرئانغا، تەۋراتقا ئىمان ئېيتقانچۇ بولىسىلەر. ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. مانا ئاللا تائالا. ۋەلا تەكۇنۇ ئەۋۋەلە كاپىرىن بىھ. يەنە بولماڭسىلەر، ھەي يەھۇدىيلار! قۇرئانغا تۇنجى قېتىم كاپىر بولغان پىرقىدىن بولماڭلار، دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنى تۇنجى قېتىم كاپىر بولغان دېگەن نېمىدىن بولغان؟ ئەھلى كىتابتىن. ئەھلى كىتابتىن. ئۇ چاغدا ئەھلى كىتابتىن دېمىسەك نېمە بولىدۇ؟ قۇرئانغا كاپىر بولغان، تۇنجى قېتىم كاپىر بولغان كىشى كىم؟ قۇرەيش كاپىرلىرى. نېمە ئۇ قۇرەيش كاپىرلىرى؟ تۇنجى قېتىم كاپىر بولغان كىشىنىڭ ئۆزى قۇرەيش كاپىرلىرى بولغاندىكىن، بۇ يەردىكى يەنە تۇنجى قېتىم كاپىر بولماڭلار دېگەن گەپ ئەھلى كىتابنىڭ ئىچىدىن، خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا يەنە باشقا دىندىكىلەرنىڭ ئىچىدىن تۇنجى قېتىم سىلىچۇ ئۇنداق كاپىر بولغان كىشىلەردىنچۇ بولماڭلار. ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. نېمىشقا؟ بِأَنَّ خَلْفَكُمْ تَبَعًا لَكُمْ فَإِثْمُهُمْ عَلَيْكُمْ دەيدۇ. چۈنكى ئۇلارنىڭكى سىلىنىڭ ئارقاڭلاردا، سىلىنىڭكى ئارقاڭلارغا نېمە قىلغۇچىدۇر ئۇلار؟ بِأَنَّ خَلْفَكُمْ تَبَعٌ لَكُمْ. چۈنكى سىلىنىڭكى ئارقىدا كەلگەن كىشىلەرنىڭ ئۆزى ئەگەشكۈچىدۇر سىلىگە. سىلىدىن كەلگەن نېمە بار؟ خەلەپ بولۇپ كېيىن كەلگەن ئىشلار، ئادەملەر بار. بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ سىلىگە ئەگىشىدۇ. ھە، يەھۇدىي ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەپ ئاشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ ئاندىن؟ بۇ ئادەمنىڭ گۇناھى سىلىگىچۇ بولۇپ قالىدۇ. سىلىغۇ ئانىغا ئىمان ئېيتمىغان بىگۇناھ. ئەمما سىلى ئىمان ئېيتماي باشتا ئۇنداق قىلىپ قالمىساڭلار، سىلىگە ئا ئادەم ئەگەشكەندىكىن، ئۇنى تارتىپ، بۇمۇ يەھۇدىي ئىمان ئېيتمىغان، بىزمۇ ئېيتمايمىز دەپ قالسا، ئىمان ئېيتمىغان بولغان جازا، ئاشۇ گۇناھنىڭ ئۆزى سىلىگىچۇ بولۇپ قالىدۇ. ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ گەپ قارىغان ۋاقتىدا شۇ ۋاقىت ئۆزىدىمۇ يەھۇدىيلارنىڭكى قالغان ئەھلى كىتاب ۋە خرىستىيانلارغا نىسبەتەن ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرىدىكەن. تۇرىدىكەن. ئۇلار شۇنىڭغا ئەگىشىدىكەن. شۇڭا ھازىرقى خرىستىيان دىنى بىلەن يەھۇدىي دىنى پەرقى يوق. ھەممىسى يەھۇدىيلارنىڭكى تەۋرات، ئىنجىل نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ بۇنى ئىككىسى بىرلەشتۈرۈپ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مۇقەددەس كىتاب، مۇقەددەس قەدىم ۋە مۇقەددەس نېمە؟ جەدىد دەيدىغان ئىككىگە ئايرىۋەتتى بۇلار. مۇشۇنداقچۇ قىلىۋەتتى. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى بولغان ئاشۇ ئاداۋەتنىڭ ھەممىنى يۇۋاتتى بۇلار. ۋاي، ئەپۇ قىلىشتۇق دەپ. يەنە شۇنداق بولسىمۇ، يەنە بۇلارنىڭكى ئوتتۇرىسىدا يەنە مەنىۋى، مەخپىي تەرەپتە ئاداۋەتچۇ بار. بۇچۇ بار. فَإِثْمُهُمْ عَلَيْهِمْ، عَلَيْكُمْ. ئۇنداق بولغاندىكىن ئۇ كېيىن كەلگەن كىشىلەرنىڭكى گۇناھى سىلىگە بولىدۇ. ئۇنداق بولغان تۇنجى قېتىم كاپىر بولماڭلار. تۇنجى قېتىم كاپىر بولۇپ قالساڭلار، سىلىنىڭ ۋە ئۇلارنىڭكى، سىلىدىن كېيىن كەلگەن ئىمان ئېيتمىغان كىشىلەرنىڭ گۇناھى ھەممىسى سىلىگىچۇ بولىدۇ. سىلى مەسئۇل بولىسىلەر. دەپ مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئاللا تائالا. وَلَا تَشْتَرُوا بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا. سېتىۋالماڭلار سىلەر، يەنى تېگىشتۈرمەڭلار سىلەر مېنىڭكى ئايەتلىرىمنى، يەنى ئايەتلىرىمكى سىلىنىڭ كىتابىڭنى دېدى. ئۇ نېمىدىن دېدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈپىتىدىن دېدى. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سۈپىتىنىڭ قانداق ئىكەنلىكى، قانداق بىر سۈپەت مەۋسۇپ بولغانلىقىنىڭ ئۆزى تەۋراتتىچۇ بار. شۇ تەۋراتتا بولغان، ئاشۇنى بىلدۈرىدىغان تەۋراتنىڭ ئايەتلىرىچۇ بار. شۇ سۈپەتنى سوقۇپ، ئۇنى تېگىشتۈرۈپ، نېمىگە؟ كىچىككىنە بىر پۇلغا. كىچىككىنە بىر پۇلغا ئۇنداق تېگىشتۈرۈپ، يەنى عَرَضًا يَسِيرًا مِنَ الدُّنْيَا. دۇنيادىن بولغان كىچىككىنە بىر ماتاسىغا 5 مىڭ ياكى 10 دوللار يا 100 دوللار يا قىسقا مەنپەئەت بېرىش ئارقىلىق بۇنداق قويسا، ئۇ نەرسە شۇ يوق دېسە، يوق دەپ ئاپىرىپ، ئۇنى ئۆزى گېپىنى قىلماي، ياكى ئەمەلىيەت چىقىرىۋېتىپ، ياكى ئۇنىڭكى مەنىسىنى باشقا يەرگە ئۆزگەرتىپ، مۇنداق بىر ئىشنى شۇ قىلماڭلار. مانا بۇ ئىشنى قىلىش نېمىشقا دېسە، چۈنكى بۇلارنىڭكى ئەسلى تەبىئىتىدە پۇل دۇنياغا ئومراق. ئومراقكەن بۇ مىللەت. ھازىرقىدەك. يەنى مۇنداق، ئەسلى بۇ يەردە مانا ھېلىقى دەرسىمىزنىڭ بېشىدا، أُولَٰئِكَ الَّذِينَ اشْتَرَوُا الضَّلَالَةَ بِالْهُدَىٰ فَمَا رَبِحَتْ تِجَارَتُهُمْ وَمَا كَانُوا مِنَ الْمُهْتَدِينَ. وَمَا كَانُوا مُهْتَدِينَ دېگەن ئايەتتە ئىشتەرانىڭكى ئۆزىنى بۇ يەردە دېدۇق. بۇ يەردە ئەمدى ئىشتەرا دېگەن گەپنى نېمە دېدى؟ ئىستەبدەلە دېدى. ئەسلى ئىشتەرا دېگەن گەپ سېتىۋالدى دېگەن گەپ. سېتىۋالدى دېگەن گەپنىڭ نېمىسى؟ ئەسلى بار كەلگەن بولسا ئەرەب تىلىمىزدە اشتريت هذا بهذا دېسە، سېتىۋالدىم مەن مانى مانىڭ باراۋىرىگە دېگەن گەپ. يەنى ما كىتابنىڭ ئۆزى ما پۇلنىڭ باراۋىرىگە سېتىۋالدىم دېگەن گەپ. يەنى ئۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ مېنىڭكى ئايەتلىرىمدىن ئىبارەت بولغان بۇ پۇلنىڭ ئۆزى سىلىدە بار. سىلىدە بار تۇرغۇن ئۇ نېمىتى؟ ئۇ يەنە كىچىككىنە دۇنيانىڭ مەنپەئەتى ئىدى. ئۇنىڭغا ئاپىرىپ، ئۇنداق تېگىشلىك بار پۇلنى قولۇڭدا بېرىپ، كىچىككىنە مەنپەئەتنى مەن ئالىمەن دەپ، ئاللا بەرگەن شۇنداق نېمەتنى ئۆزى ئۇنداقچۇ قىلماڭلار. يەنى تېگىشتۈرمەڭلار. بۇ يەردە ئىستىئارىچۇ بار. بۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ. يەنى بۇنداق تېگىشتۈرمەڭلار دېگىنى، يەنى نېمە قىلماڭلار، ئۇنى سوقماڭلار. نېمىشقا دېسە، سىلەر ئۇ نەرسىدىن، مانا، سىلىنىڭكى ئىچىڭدىكى ئىلگەركى ياكى سىلىنىڭ ئىچىڭ ئەڭ پەس كىشىلەردىن ئالىدىغان بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى يوقاپ كېتىشىنى قورقۇپ. مانا، سىلىنىڭ ئارىڭدا شۇنداق بىر جامائەت بار، ئاشۇنداق سەپەل، يەنى پەس، ساپىل. ئاشۇنداق دۇنياپەرەس، ھەممىسى دۇنيانى قىلغان، شۇنى كۆزلەيدىغان. ئاشۇلاردىن كېلىدىغان بىر مەنپەئەتىڭ بار. شۇ مەنپەئەت يوقاپ كېتەمدىكىن دەپ قورقۇپ، ۋاي، ئۇنداق ئەمەس، مۇھەممەد دېگەن گەپ يوق، ئۇ دېگەن يالغان ئەرەبنىڭ نېمىسى، تەۋرىتىمىزدە يوق دەپ ئۇنداقچۇ دېمەڭلار، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇلار شۇ گەپنى قىلىدۇ. بۇلار ھازىرغا قەدەر مۇشۇنداق ئۆزگەرتىكلىك، ھەتتا ئېۋىتىقلىق يوق. وَإِيَّايَ فَاتَّقُونِ. ئۇنداق بولغاندىكىن مەندىنلا نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. ئۇ يىلقى مەنپەئەتتىن مەھرۇم قالامەنمىكىن، پايدا بەرمەسمىكىن، ئاچ قالامەنمىكىن، ۋاي بالىلىرىم مۇنداق بولارمىكىن دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. مەندىنچۇ قورقۇڭلار. يەنى قورقۇڭلار مەندىن، مۇشۇ ئىش ھەققىدە مەندىن قورقۇڭلاركى، باشقا ئادەمدىن قورقماڭلار، دەپ مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. يەنى يەھۇدىيلارغا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.